جی مڑادانی چاروک، بی ایس او سیریز ءَ ما شمارا وش آتک گوشاں۔ ما مروچیگی ما بی ایس او سیریز ءِ تہا بی ایس او ءِ جند ءَ کہ بی ایس او کدی جوڑ بوتہ تانکہ روچ مروچی، یعنی چوش کہ بی ایس او پدا پارٹ بی این وائی ایم جوڑ بو، بی این وائی ایم ءَ چہ پد بی این ایم اور ہمے بی این ایم آنی پارٹیانی جوڑ بوگ، پارٹیانی پرشت و پروش، کئی دست کجام مان بوتہ، چیر اندریں تنظیمانی رول چی بوتگاں، نیپ ءِ کردار چی بوتہ، یا کہ بلوچستان ءِ تہا بلوچ بی ایس او وتی ہما مقصد ءَ کامیاب بوتہ یا اناں، بی ایس او ءِ تہا کجام شخصیتانی، کجام مردمانی، کجام پارٹیانی فیصلہ اثر انداز بوتگاں۔ اے درستیں سرحالاں، اے درستیں گپاں مرچی گوں ما واجہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گپ کناں کہ آئی مرچی مئے گدان ایپیسوڈ ءِ مہمان ایں۔ گڑا بیا اے مروچیگی مئے دیوان ءَ دیما براں۔ جی، السلام علیکم ڈاکٹر صاحب، شما وشے؟ توار آئے گا ایں؟ جوڑے، خیریت ایں، وشیں، شمئے مخلوق والم جوڑیں، سنگت جوڑاں۔ شکراں، سلامتی۔ ما درستاں چہ پیش تئی منت ءَ گراں کہ تو پدا اتکے مئے گدان پوڈکاسٹ ءَ، اور گدان پوڈکاسٹ ءِ مئے اصل ءَ خاص مقصد اش ایں اے پوڈکاسٹ ءِ تہا، یک وشے کہ ایشی ٹائم لمٹ نیست ایں، اور دومی اش ایں کہ ما انو بی ایس او ءِ سیریز ءِ سرا ایش مراگش ءَ کنگ ءَ ایں۔ مئے مول و مراد اش ایں، مئے مقصد اش ایں کہ مئے ہما سیاسی ہسٹری ایں بلوچانی کہ آ ہر چیز کہ شما بندات ءَ چہ بگر تک کہ روچے مروچی ہما اے انٹرویو کہ ما گپتگاں، آیانی تہا اولی مردم کہ تو کہ بی ایس او ءِ زمانگ ءَ چہ بگر تا کہ مروچی نیشنل پارٹی ءَ تک بیا، اے دراہیں چست و ایراں، دراہیں ایکٹیویٹیزاں، ایز اے مرکزی رول، یعنی کہ تو لیڈرشپ ءِ رول ءَ ہوں گون بوتگ ئے گوں، پمیشکا ما دراہیں چیزاں بندات ءَ چہ، ما پرائمری لیول ءَ چہ تک روچے مروچی ءَ زانگ لوٹاں۔ بلے ما یک جستاں چو دو بہر ءَ کرتگ ایں، یکے ایش ایں کہ بی ایس او ءِ زوراں کائیں تانکہ شمئے نیشنل پارٹی ءَ، بی این وائی ایم و بی این ایم و نیشنل پارٹی ءَ، اور دومی یکے ایش ایں کہ بی ایس او ءِ جند ءَ را ما دو بہر ءَ کرتگ، کوہنیں بی ایس او، نوکیں بی ایس او۔ کوہنیں بی ایس او ما ہمارا گوشگ ءَ ایں کہ تاکہ پارلیمنٹ ءَ چہ پیسر 88 و 90 ءَ چہ بعد ایشرا پدا دومی بی ایس او۔ پیسرا ما اولی بی ایس او ءِ سرا ڈسکس کناں کہ بی ایس او تک کجا تک بی این وائی ایم ءَ، ایشی ءَ چہ بعد گڑا ایدگہ سیاسی ہسٹری ءِ سرا۔ بندات ایش ایں کہ شمئے نظر ءَ بی ایس او ءِ جوڑ بوگ ءِ بنیادی مول و مراد چے بوتگاں؟ آیا بلوچستان ءِ تہا بلوچانی ہاترا یک سیاسی سرکلے ءِ جوڑ کنگ و نیشنلزم ءِ نرسری ءِ بندات کنگ بوتہ یا کہ بلوچانی نودربرانی وانگ و زانگی مسئلہانی حل کنگ ءِ ہاترا جوڑ بو؟ واجہ تئی ما منت واراں واجہ۔ منی واجہ وتی ذاتی رائے اش انت کہ انچو کہ دنیا ءِ توکا و خاص طور ءَ برطانیہ ءِ توکا کہ سیاسی پارٹیانی بنگیج کنگ بو، گڑا اے سیاسی پارٹیانا مخلوق ءَ را منظم کنگ ءِ خاطرا مختلفیں فرنٹاں، مختلفیں گلے ضرورت کپت۔ چو کہ مزدورانی گل و زالبولانی گل، بزگرانی گل، او ہمے پیما نودربرانی گل۔ تو بچار ہر پارٹی ءَ کہ شروع ءَ جوڑ بوتا، آ پارٹی مختلفیں جہلی سطح ءَ مخلوق ءَ را منظم کنگ ءِ آئی ءِ مختلفیں محاذ بوتگاں۔ بزاں ورناہانی محاذ بوتا یا ورنا وانندہ گلانی محاذ بوتا۔ تو بلوچ ءِ تو تئی ترا آفرین ایں کہ تو بی ایس او ءِ تاریخ ءَ کہ تو چنگ و مچ کنگ ءَ ئے، بلوچ قومی تحریک بی ایس او ءِ راج دپتر ءَ چہ بغیر آ مکمل نہ ایں۔ منی وتی اندازے کہ 60 ءِ دہک ءَ بلوچ ورنا چہ بلوچستان ءِ مختلفیں ہند و دمگاں آہانا علم ءِ دربرگ ءِ اوشامی ءَ گپتگ ات۔ گڑا آ شال ءَ، آ کراچی ءَ، آ ٹنڈو جام ءَ، آ لاہور ءَ شتاں۔ او ای دوران ءَ تو اگاں گندئے، نیشنل عوامی پارٹی ملک ءِ تہا یک بلائیں محاذے ءَ قوم دوست و ترقی پسندیں سیاسی کارکنانی، بلکہ یک انچو گوشاں کہ اگاں ایوب خانی مارشل لا مہ لگتیں و الیکشن ببوتیں نا، بلکہ نیشنل عوامی پارٹی ءَ الیکشن ہم کٹے۔ اچھا، آ وقت ءَ یک نظریاتی سیاستے بوگا ہا۔ یک نیمگی ءَ جماعت اسلامی و مسلم لیگ اتاں، دومی نیمگا نیپ ءَ۔ تو ای دورانا کہ اولی رندا کہ ورنا وانندہ مختلفیں ہند و دمگا شتاں، تو آہاں مختلفیں تنظیم جوڑ کو۔ منی جندے ذاتی رائے ایشے کہ آہانی جوڑ کنگا ورناہانی خواہش بوتا، بلے آئی ءِ توکا نیپ ءِ قائدین کہ بوتگاں، آہانی ہم آئی ءِ توکا صلاح و مشورہ بوتا۔ بازیں واجہ اے گپ ءِ سرا اتفاق نہ کناں، بلے من سرپد بیں کہ 62 ءَ ہما کہ یک چیر اندری پارٹی اور کہ جوڑ کتگا، آئی ءِ توکا میر صاحب استاد، سردار عطا اللہ استاد، خیر بخش مری اور نواب اکبر بگٹی استتاں۔ و اے کتابانی توکا اتکا۔ او منا وت نواب صاحب ءَ گوشتگ ات، نواب اکبر بگٹی شہید ءَ گوشتگ ات کہ ما اشی ءِ کلیدار بوتگوں۔ تو بلوچستان آجوئی گل ءِ گپ ءَ ئے؟ بلوچستان آجوئی گل ءِ گپ ءَ آں، جی ہو۔ اچھا، اے 62 ءِ زمانگ ءَ بوتا، اے کمو ببخش۔ من ترا انچو گوشی کہ نواب خیر بخش ءَ و سردار عطا اللہ ءَ 62، منی خیال ءَ 62 ءَ نیپ جوائن کتا۔ منی کہ من جست کتا امیر الملک مینگل ءَ را چی، جی، جی۔ اگاں من غلط، تو اے بلوچستان آجوئی گل ہمیشی ءَ پد جوڑ بوتا، پرچہ ایشی ءِ توکا من کتاباں ہم ونتا و من نواب صاحب ءِ جنداں منا گوشتا۔ تو بی ایس او ورنا وانندہ گل کہ جوڑ بی، اولی پدا نا بچا ورنا وانندہ گل بقول صدیق آزادی ءَ 56 ءَ کیچ ءَ جوڑ بی کہ آئی ءِ توکا محمد امین گچکی بی، صدیق آزاد بی، فاروق بلیدئی بی و محمد امین بلیدئی بی۔ اے یک گلے جوڑ کناں ہمیدا۔ تو وقتی کہ 62 ءَ اودا جوڑ بی، اودا ہمے لائقیں مردم کہ باں، آئی ءِ توکا بچار بازیں واجہ کار کہ آہاں نشتگ و ورنا وانندہ گل جوڑ کو، آئی ءِ مستریں کماشانی توکا واجہ صدیق آزاد ءَ، واجہ خالو ءَ، واجہ امیر مینگل ءَ، حکیم بلوچ ءَ، غفار صاحب ءَ، صورت خان ءَ، او یک بلائیں کسیں لسٹے کہ ما آہانی درسینانی نام جمع کتا وتی آؤکیں بی ایس او سرا کہ منی یک تحقیقی مضمونی آئی ءِ توکا من درسینانی نام ایر کتا۔ تو من سرپد بیں ادا آ گوشن کہ جی یک اسکول آف تھاٹس ایشتگا، چو کہ واجہ صورت خان گوشی کہ اے تہنا چمیشا جوڑ کنگ بوتا کہ آ بلوچستان ءِ آزادی ءَ را کستیں سپورٹ کا۔ و باز گوشی کہ آئی ءِ مول و مراد مجموعی صورت ءَ بلوچ قومی تحریک بوتا کہ چاہے جمہوری بہ بیت یا سلاہ بندی بہ بیت۔ ہمے منی جند جی، ببخش، کمو۔ جی واجہ۔ بلوچستان، کموشی برے آدگہ گپ پہ دیم براں۔ بلوچستان آجوئی گپ پرچہ تئی جست کمو جتا ایں، اے دگراناں کہ من جست کرتگاں، ہما سرفیس ءَ جست بوتگاں، تئی بازیں انچیں جستاں کہ آ اسکرین ءِ پشت ءَ جستاں ما بگندے ہمیشاں تر کناں کہ آ نیستاں، کتابانی تہ نیستاں یا کہ ریکارڈاں بازیں جاگہ مخلوق ءَ صحیح نہ ایں۔ یکے وشی کہ بلوچستان آجوئی گل ایشی ایک آیا ایک سلاح بندیں تنظیمی ءَ، ایشی مقصد چی ءَ؟ بلوچستان ءِ آزادی ءِ ہاترا ایش جنگ کنگ ءَ یک ارادہ داشتگ ایشاں؟ منی وتی بچار، من واجہ دگہ چیزا نزانی۔ منا دو مردم ءَ گپ جتگ گوں۔ یکے نواب اکبر بگٹی شہید بوتا، او یک و دو جاگہ من دیستا کہ امان اللہ گچکی ءَ لکھتا کہ ما ہر کس کہ بلوچستان آجوئی گل ءِ ممبر بوتا، گڑا ما یبری وتی بلوچستان ءِ ہاک ءِ سوگند وارتا۔ آئی توکا شاید گل خانی زی بوتگا، من بازیں ناماں نزانی کہ مئے وقت نہ بوتا، بلے ہمانی تحقیق من دیتا اور نواب صاحب ءَ من وت گوشتا کہ ضرور آ کہ چیراندری تنظیمی بی، سربرا و نیپ بوتا۔ اگاں جمہوری بوت، گڑا آ سربرا بوتگا۔ نیپ ءِ موجودگی آئی ءِ جوڑ کنگ ءِ ضرورت نیستا۔ تو چمی تو سرپد بی کہ آ یک چیراندری پارٹی بوتا۔ گڑا ہمے دوران ءَ آئی ءِ بارا چہ آ سکسٹیز ءَ کہ با سکسٹیز ءَ گون نیاں۔ البتہ اے بی ایوان ءَ کسی ہما زمانہ شاید آئی بی ءِ یک ڈائریکٹری بوتا، آئی ءَ یک کتابے لکھتا۔ آ کتاب ءِ توکا ایشی ءِ ریفرنس من وانتا، پدا من ڈاکٹر سلیم ءَ را ہم گوشتا کہ اے کتاب ءِ توکا اے ریفرنس مان ایں۔ ہاں، ایشی ءَ، آ جست ءَ ما چوشاں، 80 ءِ دہک ءِ بعد تئی جست گیشتر ہمود ءَ، بلے اے لہتیاں چی چیز کہ تئی انفارمیشن گیشتر ہستاں بنس پچ تو ہما واحدیں مردمے کہ انکو ما انٹرویو گرگاں، باقی بنیادی ممبر بوتگاں یا کہ آیاں بی ایس او جوڑ کنوک بوتگاں، بلے پدا آ پالیٹکس ءِ تہا، سیاست ءِ تہا انوالو نہ انت، تا روچ مروچی ءَ چیزے جاب کنگ ءَ، چیزے دگہ جاگہ شتہ۔ تو ہما یکیں کڑی ئیں سرکل ءِ تہا، انچو کہ وت تو پیسر ءَ نوں لہتے روچ پیسر منی خیال ءَ تو نواب مگسی ءِ پروگرام ءِ سر تو گوشتگ ات کہ نیشنل پارٹی یوسف عزیز مگسی ءِ اور نیپ ءِ ہما تسلسل ایں کہ آئیگا ایں۔ نوں پمشکا اے منی جست ہمے کڑی ءَ گوں ہوار آں۔ تو یک جستے ایشی کہ ہمے ایشی کمو جست کناں پدا دیم ءَ ریاں کہ اے بلوچستان ءِ آجوئی گل ءِ بابت ءَ ہمے دوران ءَ دگہ یکے بوتگ کہ اکبر بارکزئی زی، اکبر بارکزئی ءَ تو جمعہ خان اتاں، اے شتاں عراق ءَ، عراق ءَ پدا ایشانی وت ماں وت ءَ اختلافات بوتاں۔ اول وہ جست ایش کہ عراق ءَ چی ءَ شتاں، آیا تنظیمی فیصلہ بوتگ ات یا انا؟ واجہ من نزانی آ تنظیم ءَ، بلے من یک گپے من ترا گوشی کہ ادا اے بندوبست بوگا ہا، ورنا وانندہ گل ءَ من ترا کمو کشی ءَ تمنچے نہ کئی۔ ورنا وانندہ گل ءَ یکے و سیاسی کار کت، دومی آئی ءَ لبزانکی کار ہم کت۔ لبزانکی کہ استیں، بچا آ دور ءَ تو چارے درست سکیں وانندہ مردم باں، سکیں بلاہیں کہ استیں نبشتہ کار و زانتکار باں، چاہے عطا شاد بہ بی، چاہے صورت خان بہ بی، چاہے صدیق آزاد بہ بی، چاہے امیر الملک مینگل بہ بی، چاہے غفار صاحب بہ بی، چاہے ڈاکٹر نیامت بہ بی، اے درست بیک وقت سیاسی کارکن ہم بوتگاں و آ قلمکار ہم بوتگاں و آہاں لبزانک ءِ توکا یک مزنیں جہدے ہم کتا۔ یک کدو ایشی، دومی کدو کسیں آ تئی کراچی ءَ کہ ایشی ءِ سرا منی کرا تفصیل است، من رحیم جانی ءَ کسیں داتگاں کہ من وتی کتاب ءِ توکا ایشان کہ آ گوشی اولی رندا ما ریکسر ءِ لین ءَ اودا کراچی ءِ بلوچ ہرچی وانندہ مخلوق است ات، چاہے آ مکرانگ ات یا کراچی ءِ یا دگہ جاگے، گڑا ما نشتاں، ما اودا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن جوڑ کو۔ بلے مئے یک کدو سنگت ءَ من اے گپ پدا من ءَ منی برات گفار ءَ گوشتگاں، عبدالغفار ندیم ءَ کہ آ ہمودا موجود بوتا کہ مئے یک کدو سنگت ءَ گوشت کہ چونکہ ادا مارشل لا ایں، بلکہ مارا کسے بی ایس او ءِ نام ءَ کسے میلم، ما باید ایشی ءَ بلوچ اسٹوڈنٹ ایجوکیشنل آرگنائزیشن بکناں۔ او گڑا طاہر محمد خان ءَ کسے ایشی ءَ را، ایشی ءِ آئین ءَ را نبشتہ کو۔ آئے پدا یک دراجیں قصہ ای، مطلب ہمے پیما لاہور ءَ استا، ہمے پیما ٹنڈو جام ءَ استا۔ تو ای یک مختلفیں کسے گل اتاں کہ جوڑ بوتگ اتاں، بلے آہانی مول و مراد بلوچستان ءِ قومی تحریک ءَ کہ آئی ءِ گوما آ ہمگرنچ اتاں و آئی ءِ توکا کم از کم نیپ ءِ لیڈرشپ ءِ من سرپد بیں یک مزنیں کردارے بوتگ۔ ما پرچا ما ترا یک اے گپ ءَ گوشیں کہ وقتے منی برات غفار صاحب ءَ من ءَ گو کہ ما کوئٹہ چہ ما سائنس کالج ءَ کہ ایف ایس سی کتا، گڑا من گوشت میر صاحب ءِ کرا شتگوں، میر غوث بخش بزنجو ءَ کہ واجہ ما اودا کئی گوما تعلق بداراں، گڑا من ءَ گوشت کہ قادر بخش نظامانی ءِ گوما۔ گڑا ما شتگاں کراچی ءَ، منی تعلق ہمائی ءِ گوما سلام دعا بوتا۔ تو ای دوران ءَ بچار، ای دوران ءَ ای کہ قادر بخش نظامانی، واجہ اکبر، واجہ اکبر، بارکزئی۔ واجہ رحیم یار او مکران ءِ واجہ دگہ بازیں مردم اتاں، صدیق آزاد، واجہ مے اشرف حسین گوادر ءَ چی، اچھا مے امام بخش چہ گوادر ءَ، تمپ ءَ چی مولا بخش، ماسٹر مولا بخش۔ اے درسیں مردم بغداد ءَ شتاں۔ ہاں، نوں اے۔ مول و مراد ہمیش ات کہ آ زمانہ ءَ یک من رندا تئی دیما ایر کئیں کہ اے تمامیں بلا بلائیں زنڈیں قوماں یا ملکاں بلوچ ءَ را وتی مفاد ءِ واسطہ استعمال کتا۔ آ زمانہ ایران و عراق ءِ، ہاں، تعلقات شر نیتاں، تو آئی ءَ میر عبدی خان و جمعہ خان و اے مردمانا پدا ایشاں اے مئے لاٹ شو، اے بلوچستان ءَ چے، تو آودا آہاں ریڈیوئی ہم، اسٹیشنے ہم دا، اخبارے ہم دا۔ تو اے آہانی بچا بلوچ ءِ اختلاف ہر جاگہ ءَ بوتگ، آئی ءِ دیمترا گپ جناں۔ تو وقتی کہ ایران ءِ گوں عراق ءِ تعلقات شر بوتاں، ایشان ءَ گوشتے شما عراق ءَ 24 گھنٹہ ءِ توکا خالی کنے۔ رحیم ظفر ءَ وتی کسے کتاب ءِ توکا ہم نبشتہ کتا، من ذاتی صورت ءَ گوشتگے کہ مارا گوشتگے شما جلدی درائے، ما ترتگاں، نوں ما نزاناں ما کجا برواں۔ لہتین ءِ سر کویت ءَ کپتا، لہتین ءِ بحرین ءَ کپتا، لہتین ءِ کسے لندن ءَ کپتا۔ بنیادی صورت ءَ اے مردم کہ شتگاں، آہانی مول و مراد بلوچستان ءِ وتواجہی بوتا۔ ہمے اکبر، دگہ یک جستے ایش کہ اکبر بارکزئی انت، تو نام وغیرہ گتا مانو کہ اکبر بارکزئی ءِ زی جند بوتا شہ مغربی بلوچستان ءَ۔ تو حالانکہ اگاں بلوچستان کہ شہ ہمے بہر و بانگ ءَ چہ پیسر کہ یکی بوتا اور بی ایس او اور بلوچ نیشنلزم ءِ ہر وہد داں سلوگن نعرہ اوور آل بلوچ، یونائیٹڈ بلوچستان بوتا، گڑا اکبر بارکزئی ءَ زیاں آ بیلٹا یا بی ایس او ءَ اودا جوڑ کنگ ءَ یا آ نیمگ ءَ چہ سیاسی ایکٹیویٹیز ءِ گپ جنگ ءِ کار کنگ ءِ جہد کرتگ ءَ؟ منی اندازہ ایش انت کہ منی رائے ایش انت کہ آ بے شک آ علاقے بوتا، بلے پدا کراچی ءَ سیٹل بوتا، واجہ اکبر بارکزئی واجہ۔ آئی ءِ تمامیں کہ چین ءِ ردومے کہ زرتا، آ کراچی ءَ بوتا۔ آ اودا آباد نہ بوتا، آ چمیدا بوتا و ہمیدا نیپ ایکٹیویٹیز ءَ جست کتگے، لیاری ءِ توکا ہرچی ایکٹیویٹیز بوتا، اودا اکبر بارکزئی یک مزنیں کردارے بوتا۔ اے نوں بدقسمتی انت بلوچ ءِ کہ ما اکبر بارکزئی ءَ را تہنا شاعرے سمجھاں، سیاسی کارندہ ای نہ سمجھنتے، بلکہ ما اکبر ءَ را کہ آخری وقت ءَ ما ملاقات کتگا، من گو واجہ اکبر بارکزئی، شما وتی زند داتا پہ بلوچ و بلوچستان ءَ، جی ہاں۔ شمارا نوک تہنا شاعر سمجھاں، ترا و گل خان نصیر ءَ را و عبداللہ جان ءَ را۔ شما ہاں۔ بایدیں وتی دور ءَ کن بلک کے تاکہ مئے آؤکیں مردم بچا آ کراچی ءَ کہ کراچی ءَ چہ رو بغداد، بغداد ءَ چہ رو لندن۔ آئی ءَ من وت دیستا کہ اکبر بارکزئی اودا رچمنڈ کالج ءَ آ اودا چوکیدار بوتا۔ من وت ملاقات آئی ءَ گشت۔ بلکہ من ءَ تورتا کہ کجا انت اکبر بارکزئی ءِ قومی تحریک ءِ توکا آئی ءِ چین و مرچی حال ایش انت کہ آ رچمنڈ کالج ءَ کسے چوکیدار انت۔ جی ہو۔ یک جستے ایش کہ ساری ءَ تو گپا ات پیسر کہ بی ایس او جوڑ کنگ ءِ دوران ءَ من اوں انچوش اشکتا یا دیستا ونتا کہ انٹرسٹ بوتا، مطلب آئیڈیاز در بوتگاں شہ نیپ ءِ سنگتانی نیمگا کہ اے وڑیں یک آرگنائزیشن جوڑ کنگ بہ بیت ایں۔ گڑا بی ایس او جوڑ بوگ ءَ چہ بگر تک روچ مروچی بی ایس او وتی فیصلہ آنی سرا چنچو آزاد بوتا؟ واجہ من ترا کمکے ہمودا بری نے کہ کراچی ءَ کہ چین جوڑ بو، بلوچ اسٹوڈنٹ ایجوکیشنل آرگنائزیشن و پدا کہ استیں اولی سالا، اولی کہ واجہ آئی ءِ شاید کہ استیں طاہر محمد خان آئی ءِ صدر ءَ، دومی صدر کہ استیں مئے واجہ بزدار کہ مئے وزیر اعلیٰ ایشی ءِ پت ات۔ عثمان بزداری۔ جی؟ عثمان بزداری پس۔ عثمان بزداری پت بوتا، پدا غفار صاحب بوتا، پدا حکیم بوتا۔ حکیم بلوچ ءَ پد نوں ادا یونائیٹڈ بی ایس او ءِ کنسپٹ اتکا۔ تو اودا چہ جوڑ بوگا و ساری آ پرشتا۔ من تئی سوال ءِ جستا منی وتی خیال ءَ کہ دنیا ءِ ہچ طلبہ تنظیمے گوشے یا نودربرانی گلے گوشے، آ آزاد نیاں وجہ، ای انچیں گپاں۔ آ ضرور یک نہ یک دومی تنظیمی ء گوما، سیاسی تنظیمی ء مدد و کمک ء دیما برگا ہاں۔ منی ذاتی رائے اشی کہ بی ایس او ہچ وقتا آزاد نہ بوتا۔ آئی ء سرا ضرور پولیٹیکل پارٹیز ء مختلف وقتا آئی ء اثر بوتا۔ آ زمانہ نیپ ء بوتا، پدا پرشت و پروشا بوتا، مختلف وقتا آہاں گڑا تفصیلات و جست کرے، من ترا حال دے کہ کوان وقت تک کوان گروپ کئی کسے گوما کسے نزدیک بوتا۔ جی، یک برے پرشت و پروشانی کہ گپا کایاں، گڑا انچوش کہ ڈنی طاقت یا چیر اندریں شخصیت یا چیر اندریں پارٹی یا کہ سرظاہریں پارٹی نی اثر انداز بوتا، پدا آنی اثر بی ایس او سر کپتگاں کہ آنی اتحاد اور آنی پرشگ شمدہ چی بوتگاں۔ یکے و 67 ء کہ چلو آئی سرا ہم گپ ات ہمیش کہ بنیادی سرا کہ باز گوشی کہ لیڈرشپ ء سرا کہ بیزنی اور کہ عبدالرحیم ظفر گوشی کہ لیڈرشپ ء سرا بوتا کہ بیزنی اور ڈاکٹر عبدالحی ایشانی درمیان ء یک کسے اوشتہ ایشر زوراں، کسے اوشتہ ڈاکٹر صاحب ء زوراں۔ بلے آئی ء چہ بلے پد رند ء مخلوقات ء دیما تا روچ مروچی کتابانی تہا، نبشتہانی تہا، ہسٹری ء تہا ہمے آئیگا کہ سردارانی خلاف، اینٹی سردار بوتگاں۔ ایشی ء چہ بعد پدا بی ایس او 84 ء ہمے پرشتگیں بی ایس او یکجا بو۔ پدا شمئے زمانگ ء، مطلب، 86 ء شما لہتیں مردم ء سینئر سنگتاں چیئرمین یاسین ء را، مطلب، پریس کانفرنس فرمائینت کہ پدا یک قومی یکجہتی، پدا ہما قوت ء سر ہما کہ ہرچ بلوچستان ء قوتاں یکجا کنگ ء پدا بی ایس او پرشت دا۔ آیا اے وہداں بی ایس او ء پرشگ سرداری اور اینٹی سرداری 86 ء ما گپاں یا کہ شما دگہ نظریاتی یا گروہی یا لیڈرشپ یا چی یا؟ اے شمئے وہدے گی۔ یک عرضے کئی، بلوچ ء تنی وقتی تاریخ کسے راست نہیں۔ ما تپاک کنی 100 درصد۔ اگاں کسا تنی وقتی اے جرات نہ بوتا، مئے لکھوکانا کہ بلوچ ء تاریخ ء را صحیح معنی ء آئی ء تجزیہ بکن و مردمانی دیما پیش بداری۔ پرس کن من بی ایس او ء اولی پرشت و پروش ء سرا یا رندی پرشت و پروشانی سرا منی ذاتی رائے ایش کہ بلوچ چہ پرشت و پروش، چاہے نیپ ء بہ بی یا بی ایس او ء بہ بی، صرف یکے نظریاتی بوتا، آ بوتا میر غوث بخش بزنجو اور نواب خیر بخش مری ء 77 ء کہ جیل ء در اتکگاں۔ نواب خیر بخش ء گوشتا، من اے ریاست ء توکا من ء منی حق نہ رساں، من کستیں بلوچستان ء آجوئی ء واسطہ جدوجہد کئی۔ میر غوث بخش بزنجو ء گوشتا، نا، اے چپ و چاگرد ء حالات و ملک ء حالات اے مارا کستیں مجبور کنگا کہ ما پاکستان ء توکا گوں دگہ جمہوری قوتاں بہ ملن و ما وتی جہد ء بکن۔ اے صرف نظریاتی بوتا، باقی کہ تو منا جست کنے، من لہتین ء گواہ اوں، لہتین اشکتا، 67 ء ہم کستیں من جست کتا، بیزن صاحب ء را جست کتا، امیر الملک مینگل ء را ہم جست کتا، حکیم لہڑی صاحب ء را من جست کتا۔ آ ہمے بوتا سر کہ ما عہدانی سرا میڑتگاں۔ عہدہ اے بوتا کہ ساری ء طے بوتا کہ صدر بیزن صاحب بی، سیکرٹری جنرل کسے پروفیسر مشتاق بی۔ پدا میر صاحب ء زیانا لہتے مردماں مجبور کتا کہ جی وجہ ڈاکٹرئی ء را بکنے۔ آہاں ڈاکٹرئی کتا، ادا چہ اے سیشن ء کہ شتگا، سیشن ساری ء آہاں کتا و چمے داں کسے انٹی سردار جوڑ بوتا۔ پدا انٹی سردار پدا چون دیما شتا یا صابر و امان اللہ گچکی آ رواں پیپلز پارٹی ء و عبدالنبی، غلام نبی کامریڈ و بازیں دگہ سنگتے آ آستہ آستہ پیپلز پارٹی ء چہ در کاں۔ سیونٹیز ء الیکشن ء بی ایس او انٹی سردار ء ای توکا من ہم بوتگوں۔ ما پیپلز پارٹی ء را سپورٹ کتا، پرچا من مکران اسٹوڈنٹ فیڈریشن ء بوتگوں، پدا انٹی سردار ء، پدا من کہ کالج ء اتکگوں، سائنس کالج ء، پدا من سوئچ کتا بی ایس او ء شتگوں، انٹی سردار یلہ داتا۔ تو منی ذاتی رائے ایش اتگا کہ 86 ء کسے اگاں پرشت و پروش بہ بی کہ آئی ء نتیجہ کہ استیں فدائی پیمیں سنگتے شہید بو، سلیمی پیمیں سنگتے شہید بو، ستار کہ استیں آئی ء پاد پروش، بی ایس او سوب ء بازیں سنگتانی، بی ایس او پجار ء بازیں سنگتانی، چم شتاں، ای درست کہ استیں مئے ذاتی و گروہی مفاداتانی بنیاد ءَ بوتا۔ من دگہ ہچ ڈویژن ءَ را یا پدا 90 ءَ تو کائے بی ایس او مینگل و بی ایس او پجار جوڑ باں، آئی ءَ پدا رندتر ءَ البتہ آ کسے آنی شکل و صورت دگہ پیم باں، لیکن منا اگر تو یکے جست کن انیشیلی آ درست کسے ہمے عہدہانی سرا بوتگاں، آئی ءَ گوشتا ای بہ بی، آئی ءَ گوشتا ای بہ بیت۔ اے گپاں تو گوشگ ءَ کہ عہدہانی سرا بی ایس او بوتگ۔ من ترا کمو شاں کمو پد جست کنگ کہ ما 86 ءَ گوشی، او 67 ءَ گوشی، او 90 ءَ گوشی۔ جو 86 ءَ گڑا بی ایس او ءَ یکے ایش کہ لہتے سنگت اتاں، اود افغانستان ءِ تہا اتاں۔ تو افغان، من جست ایشی، یک جستے وشی کہ بی ایس او ءِ دڑا بندیانی تہا اور خاص کر 86 ءَ گڑا افغان فیکٹر ءِ چنچو اثر مان انگوں؟ اور دومی گمی جستا اوار دگہ یک استیں کہ دومی جست ایشیں کہ بی ایل ایم، بلوچ لبریشن موومنٹ کہ شما جوڑ کرتگا، ایشی کار چی اتاں؟ اے چون جوڑ بو اور چون ہلاس بو؟ ایشی تہ کے کے اتاں؟ ایشی مقصد چی ہے؟ آیا اے ہوں بلوچستان ءِ آزادی ءِ گپا یا؟ ما وجہ ایشی ءَ ترا تچکی کئی کہ آؤکیں وقتاں تاریخ باید راست بہ بی۔ لہتے سنگت انگت زندگ آں، لہتے مرتگ آں، تو آہاں چی ویریفائی کت کنے پکا۔ وقتی نیشنل عوامی پارٹی ءَ حکومت کنگ بی و ملیٹنٹ جدوجہد شروع بی، تو جیل ءِ توکا نیپ ءِ لیڈرشپ ءِ توکا یک دوری شروع بی۔ اولی دوری بلوچ و پختون لیڈرشپ ءِ بی، پدا بلوچ و بلوچ لیڈرشپ ءِ بی۔ آ زمانہ کہ رازق و اسلم کرد آ حیدرآباد سازش کیس ءِ توکا حیدرآباد آتاں۔ اودا میر صاحب و خیر بخش، نواب خیر بخش مری ءِ درمیانا کہ اختلاف بو، تو بی ایس او ءِ توکا دو سیکشن بوتا۔ یکے رازق کماشی ءَ، اسلم کرد ءِ کماشی ءَ، ایوب جتکی ءَ، جالبی ءَ، من اتوں، نصیر دشتی ءَ، و دگہ بازیں سنگت اتاں کہ ما رازقی فالوور اتاں تو ما خیر بخشی سپورٹر اتاں۔ دومی نیمگا ڈاکٹر واحد ات، ڈاکٹر جہانزیب ات، مہیم خان ات و میر حاصل خان ات، آ کسے میر صاحب ءِ سپورٹر ات۔ تو 77 ءَ کہ حیدرآباد سازش کیس پروشت، گڑا ما گوں نواب خیر بخش ءَ نزیک اتاں۔ من دیما نیاتوں، من دیمے مردم رازق ءَ، رازقی مئے ذہن ءَ شہ کہ گوں نواب ءَ من ملاں و پارٹی جوڑ کناں، انڈر گراؤنڈ پارٹی کہ آ بلوچستان ءِ آجوئی واسطہ جدوجہد کن۔ گڑا باز دیر ءَ ما انتظار کو، آ نہ بو۔ گڑا سنگتاں وت فیصلہ کو کہ ما بلوچستان لبریشن، بی ایل ایم ءَ جوڑ کناں، موومنٹ ءَ۔ تو آئی ءِ اولی ممبر و ما پنچ و شش مردم اتاں۔ یکے رازق ءَ کہ مستر ءَ، دومی اسلم کرد ءَ، سیمی جالب ءَ، چارمی کسے ایوب جتک ءَ، پنچمی من اتوں، ششمی نصیر دشتی ءَ، واجہ ڈاکٹر صاحب ءَ، ڈاکٹر نصیر دشتی ءَ۔ و یک و دو مردم دگر اتاں۔ گڑا رندترا پدا ڈاکٹر حئی ات، منظور گچکی ات، آئی ءِ توکا کسیں دگہ لہتیں واجہ اتک، آنی نام ءَ ما نوں نگری۔ واجہ بہادر خان، کسیں آ مئے پروفیسر بہادر خان ات کہ مئے وی سی ات۔ جی، جی۔ اور یک وقتی ءَ یوسف مستی خان ہم گون ات گوں۔ یک و دو کماش زندگاں، آنی نام ءَ نگری۔ او دگہ آئی ءِ یک سسٹمیٹک، آئی ءِ کم از کم بازیں علاقہاں چو سیل و سرکل اتاں، خاص طور ءَ مکران ءَ یا کوئٹہ یا دگہ جاگہ۔ تو اودا بی ایل ایم کہ ہمودا جوڑ بو، بی ایل ایم ءَ جوڑ بوگا پد اولی سیشن کہ 88 ءَ بو رازق ات، دومی سیشن ءَ کسیں جالب ات 89 ءَ، گڑا بی ایس او ءِ سرا آپریشن شروع کو رحیم الدین ءَ۔ اے دوران ءَ حمید کسے شہید کنگ بو، پھانسی دیگ بو، بی ایس او ءَ کوئی 400 مردم ءِ وارنٹ کشت انتی۔ آئی توکا ما لہتیں انڈرگراؤنڈ بوتاں، لہتیں جیلا شو، گڑا رازق و جالب کسے اے دوران ءَ دگہ یک تبدیلی اتکگ ات کہ افغان انقلاب ہم اتکگ ات و ایران انقلاب اتکگ ات۔ ما سک گل اتاں کہ واجہ نوں کسے دنیا ءِ توکا ما سامراج ءَ را شکست دیگا آں و سوشلزم دیمروئی کنگا ایں۔ تو اے واجہ شتاں گڑا ایشاں اودا باقاعدہ نشت و ما ادا چہ سنگت دیم the, اودا شتاں وانگ ءِ بہانہ ءَ، او اودا مارا بلوچی ریڈیو ہم داتے، اودا مئے سنگتاں بازیناں کہ مرچی باندا کسے لہتے، ما لہتے ہمدا ملکاں ایں، لہتے ڈنا ایں، آہاں چلائیں۔ تو اے یک جدائیں تنظیمے ءَ کہ آئی ءِ جوڑ کنوک رازق کسے آ سیکرٹری جنرل ہمے پارٹی ءِ سیکرٹری جنرل ہمے رازق ءَ۔ ما مئے سرفیس بی ایس او ءَ، ما دگہ سرفیس پارٹی جوڑ نہ کو۔ ہاں۔ جہلا بی این ایم ءَ، برزا بی ایس او ءَ۔ تو ما بقول بازیں سنگتاں، ما سینئر سنگتانی ناما کار کو۔ جہلا ما برزا بی ایس او ءَ، بی ایس او منظم ما کو شری سرا۔ گڑا اے اثرات کہ کپتاں گڑا ما پدا 85 ءَ رازق ءَ را ما گوشت کہ بیا، گڑا ایوب گرگ بو، ما درست انڈرگراؤنڈ اتاں کہ بھئی شما نوں بیا ادا وڑ و ڈولے کندے۔ تو ادا ما کہ الیکشن کو، الیکشن ءَ رازق کپ، ایوب سیکرٹری جنرل بو۔ چداں چہ مئے اختلافات شروع بوتاں، اے اختلافات پدا بی ایس او ءِ سرا کپتاں۔ 86 ءَ۔ اے اولی ڈیبیٹ و ڈسکشن 85 ءَ شروع بوتا، لیکن ٹائم لگے 86 ءَ پدا کسے اے ہمے دوران ءَ پدا بی ایس او عوامی ہم آئی ءَ جاگہ۔ او، عوامی 84 منی خیال ءَ یک جاہ بوتگا۔ 84 ءَ یک جاگہ کتاں، او بلے بلوچانی ءَ اے کٹ کٹ، اے مرجر ءَ ساری ءَ شروع اتاں، بلے آ ٹائم ءَ ما چو سک دور نہ شتگ اتاں، نزیک ءَ اتاں۔ ہاں۔ اے دوران ءَ کسے پدا مئے ہمے فدا شہید و مولا بخش شہید و پدا بی ایل ایم ءَ اتکاں و دگہ لہتیں سنگت اتکاں کہ آنی نام ءَ ما نوں گرگ مناسب نہ انت۔ جی، حمید شہید ءِ بابت ءَ تو انچو گپ جت کہ اے یک کیسے بوتگ ات کہ قصہ ہی، یک پروگرامے کہ حمید شہید۔ حمید شہید کستیں بنیادی صورت ءَ آ کستیں آئی ءِ تعلق گوں ہمے چیراندری سنگتاں چہ لہتین ءَ یک منی انفارمیشن ءَ، من شور نہ اوں کہ اودا استا۔ پدا حمید شت کابل ءَ، اودا وانگ ءِ بہانہ ءَ، وانگ ءِ واسطہ ما دیم، وانگ ءِ واسطہ ما دیم the, پدا ات گڑا ہمے ایکٹ بو۔ حمید پریزیڈنٹ ءَ اے ٹائم پہ کوئٹہ ءَ، سوری، کیچ ءَ؟ منی وتی اندازہ ہمیش ات کہ منی خیال ءَ من پکائی ءَ یاد نہ بیت، دیرگیں گپے، بلے حمید بی ایس او ءِ سکیں بلائیں متحرکیں وجہ لیڈرے ءَ۔ متحرکیں لیڈر۔ ہاں، اے فیصلہ کہ حمید ءَ زرتگ ات مسقط والا ءَ، اے آیا ہمے تنظیمی فیصلہ یا پارٹی ءِ یا کہ شخصی حمید وت؟ بارا بچار تنی وقتی گوشت نہ کئی۔ منی جند ءَ چونکہ آ سلے ممبر نہ بوتاں، من دگہ سلے ممبر بوتگوں۔ بازیں سنگتانی رائے ہمیش ات کہ ہما سلاں ڈیبیٹ بوتگاں، نوں حمید ءَ اے عمل کتا۔ بلے ہما سلے انچارج ءَ مارا ہچ وقت نہ گوشت کہ ما اے گوشتا۔ نوں من آ چونکہ ہمے وڑا ہمے تعلقداری بوتا، نوں ہما سلے سنگتاں حمید ءَ را گوشتا یا چہ پیما، بہرحال وڑے نہ وڑے ءَ کسی ءَ گوشتا۔ منی ذاتی رائے ہمیش انت کہ حمیدی تہنا فیصلہ نہ بوتا، چمے سنگتاں یکے ءَ، ذمہ داریں سنگتاں یکے ءَ گوشتا۔ منی وتی انداز۔ حمید ءَ پدا اے درگت ءَ پچے گوں کہ من پدا ایبسکانڈ بوتگوں 3-4 سال ءَ، تو حمیدی گوں ما پدا منی جیل ءَ تعلق چے نہ بوتا، ملاقات نہ بوتا کہ من کیچ ءَ شپ نہ کتا۔ ہاں، دگہ یک واجکارے ما انٹرویو گرگ ءَ اتاں، ہمے جست کنگ ءَ کہ پدا ہمے دوران ءَ کہ حمیدی کہ جیل ءَ بوتا، ایشی در کنگ ءَ بی ایس او سنگتاں کوشش کرتا، بلے پدا ہمے راز لیک بوتا، راز ءَ را جالب ایشی ترو چے؟ نہ واجہ، چوش نہ ایں سر۔ جالب و بیچارہ کسے شتا کشگے واسطہ۔ خیر، آ قصہ پدا من پرگ من نکی کے شتا و کے نہ کتا، بلے جالب ایماندار بوتا واجہ۔ جی، اما اش کتا واجہ، من کتاب ہم ونتا، ما ہمے واجہ جندارا گوشتا کہ تو ہرچی کہ لکھتا قاضی نور احمد آرا، اے راست نیاں، لہتے مردم انگتا زندگ ایں، گڑا تو گوشے من شنکاری تی دیما، لہتے ما مرتا، لہتے ما زندگاں۔ نہ، اللہ شما زندگ کن کہ یکی شے کہ ہما وہداں بی ایس او یک ما گپ اتاں گڑا عسکری اور مسلح، آیا ہما وہداں بی ایس او یا مسلح ٹریننگ زرتا، اگاں زرتگ تی گڑا کے آئی نیمگا، ہمے افغان نیمگا چے؟ وجہ ہرچی کہ بچہ میں ہرچی کہ بوتا افغان نیمگا۔ بلے ما یک گپے من جئیں ادا، افغان ءَ ہچ وقت ءَ منی ذاتی رائے کہ بلوچ ءِ آجوئی تحریک ءَ را سپورٹ نہ کتا۔ افغان ءِ بارہ مشہور ایں کہ شریں مہمان نوازی ہستیں، بلے آ کہ ہستیں شریں جہد ءِ سپورٹ کنوکی نہ ایں۔ من نزانیں تو ان بٹوین ما گپ جت و سرپد بوتہ نہ بوتہ۔ ہاں، من سرپد بوتاں، بلے منی خیال ءَ افغان جند وت نزوریں ملکی شاید کہ ای کس انرجی داشت کرت مکن۔ آ دگہ گپے واجہ، نزوری نہ ایں سر۔ بچا بلوچ افغان بہ بی یا گجر بہ بی۔ گجر و ہچبر نہ لوٹی ہو۔ آ دوئیں بلوچ سرزمین دعویدار۔ من بازیں سنگتاں گوشگا ہوں کہ ما ہمے تجربہ گوستگ ہوں، بلے منی تجربہ ہمیش ایں کہ اے ہر دو کہ استیں اے سرزمین ءِ دعویدار۔ ہاں، اے و بہر بانگ ءَ تو شتگ اَنت۔ افغانستان ءِ بازیں ہستے بلوچستان ءَ ہوں آہتگ اوں، بلوچستان ءِ بازیں اود ءَ شتگ۔ ایشی ما گپا اتاں بی ایس او ءِ، بی ایس او آرت ما تنے دا سر کو کہ پرشت و پروش ءَ تہ اے دوران ءَ شمے ہیال ءَ بی ایس او ءِ من گپا اوں کہ بی ایس او ءِ پرشت و پروش ءَ بلوچ نیشنلزم ءَ را نقصان نہ داتا؟ واجہ عرض اش نا کہ ہر پرشت و پروشی بہ بی نا، چاہے بی ایس او ءِ بہ بی یا سیاسی گلانی بہ بی یا مزدور و بزگر کسے گلانی بہ بی، آ پرشت و پروش نقصان داں جا۔ لیکن پرشت و پروشے کہ نظریاتی بی، گڑا انگتا دردے پدو۔ بلے اگہ ذاتی غرض و مقصدانی توکا بہ بی یا گروہی مقصدانی توکا بہ بی، گڑا آ چو سک استیں دل پروشیں گپ بی۔ من سرپد بیں کہ بی ایس او ءِ پرشت و پروشارا اگاں منی یک آبزرویشنے کہ اگاں سکسٹیز ءَ بی ایس او مہ پرشتیں و ہمے کہ مئے مرچیگیں دانشوراں بازیں وفات بوتا، بازیں زندگ و کماشاں، ایشاں لاپا مجبور مہ کتیں و سرکاری نوکریاں مہ شتیناں و سیونٹیز ءَ آہاں سیاست بکتیں اوپن فیلڈ ءَ، شاید مارا بی این ایم ءِ جوڑ کنگ ءِ ضرورت مہ بوتیں۔ بلے چونکہ اودا میجارٹی آ کسیں شتاں وتی کسیں مالی مجبوریانی سبب ءَ، نامانی نہ گریں کہ دراجیں لسٹ۔ اگاں آہاں سوئچ کتیں او نیپ ءِ پلیٹ فارم ءَ سیاست بکتیں، منی نزیک ءَ اے کہ ما گوشنت سیاسی کارکن یا لوئر مڈل کلاس ءِ قیادت آ گڑا سک باز بوتگ۔ جی، او ہمے گپ ءِ نیمگ ءَ نوں کایاں گڑا کہ be N Y M, B S O ءَ چہ بعد ہمے گپ ءَ گوشگ ءَ کہ بازیں سنگتے جابا شو، بازیں دگہ نیمگے شو، مطلب فیل کو منی خیال ءَ سنگتاں، ہمے سیاسی سنگتاں کہ ما بی ایس او ءَ چہ بعد گڑا یا ہما مئے فکر است نیشنلزم ءِ یا کہ ہر چیز ءِ گیں کہ ما داشتہ قومی سوچے، آ زوال بوگا ایں یا گار بوگا ایں یا کہ آئی مز مارا رسگا نہ ایں۔ گڑا بگندے آیاں یک قومی پارٹی یے تشکیل دیگ ءِ ہاترا شما درستاں جدوجہد کن، بی این وائی ایم جوڑ کو۔ بی این وائی ایم ءِ جوڑ کنگ ءِ کمو ہمے تاریخی قصہ ہم مارا بگوش گوں۔ ما کہ بی ایل ایم کہ جوڑ کتگا، بی ایل ایم یک اسٹیجے کہ آت، ما سنگتاں محسوس کو کہ اے مسئلہ، اے 8 و 10 سالا پد ما محسوس کو کہ اے مسئلہ دیما روگا نہیں۔ پچا ما 75، 76، 7 ءَ اوپنلی ما میر صاحب ء مخالفت کتگا تو نواب خیر بخش کی کیس خان اس کسے حمایت کتگا۔ پدا ما بی ایل ایم جوڑ کو، پدا یک اسٹیج انچی ات کہ ما محسوس کو کہ اے کہ مئے گپ و تراناں یا خواہشاں یا مئے مینیفیسٹو ایں، اے دیم ء روگ ء نہ ایں، پرچا ما اے کش و کر ء حالات دیستاں۔ چاہے آ روس یا افغان بہ باں یا دگہ چیزے بہ، ما چو نزیک ء کہ دیستاں ما چارے اوہو، اے ما کہ آ چو سوچگاں، آ مئے بالکل الٹا ہاں۔ نہ ادا روس ء را پہ ما کسے پریشان ایں، نہ افغان پریشان ایں، ما مپت کلزی ما گوشن کسے نہ۔ خوش فہمی شکار ہاں۔ ما خوش فہمی ء شکار تاں۔ تو ما نشتاں، اے دورانا مئے پشت و پوش ہم بوتگا۔ گڑا ما یک مزنیں مچی یے، مچ، کوہنیں مچے گوشاں، مچ، ہمے کہ جیل ایں، ایشی ء ساری ترا کوہنیں مچ ء ما تمامیں بلوچستان ء ہما کہ مئے سنگت اتاں، چاہے سیل ممبر اتاں، بی ایس او ایگ اتاں، اوپن فیلڈ ایگ اتاں، اندری اتاں، ایشانی یک میٹنگے ما لوٹے، ما اودا نشت ڈیبیٹ کو کہ ما باید ہمیشیں کہ نوں سوئچ بکناں۔ ما گوں ما سلاہ بندیں جہد نہ بی، ما بایدیں جمہوری جہد ء نیمگا برواں۔ و ادا مئے سنگتاں فیصلہ کو، او پدا be N M, be N Y M جوڑ کو۔ و دومی نیمگا رازق ء بی وائی ایم جوڑ کو۔ نوں ادا چہ ما سوئچ کو۔ و پدا مطلب ما سرپد بوتاں کہ مارا نوں پاکستان ء فریم ورک ء و وفاق ء توکا جمہوری وڑ و ڈولا وتی بلوچ ء شناخت، جغرافیہ، آئی ء سائل و وسائل ء تحفظ کنگ بوت۔ اے گڑا ما ہمے be N M, be N Y M جوڑ کت و پدا کسے دیمترا کہ تو روئے گڑا بی این اے جوڑ۔ اے بنیادی سوئچ ات، شفٹ ات۔ رازقزیانی اے دوران ء سلوگن یا نعرہ یا نظریہ انگت ہما آزادی ء گت یا آیاں نہ منت اے قوت آناں؟ تو کہ ما کہ ڈویژن ء شتاں، آ وخت ء آئی ء نوجوان آناں ہما بنیاد ء چے کو، گپ جگ گوں، کنونس کو۔ مئے ایشا کہ نا، ما پدا پریس کانفرنس کو کہ ما درسیں بلوچ آں، ہمے سیاسی قائدین آں، ایشاں یکجا کناں، چونکہ تو وتی گپانی توکا کہ یاسین ء پریس کانفرنس کتا۔ لیکن رازق ء و آئی سنگتاں نوجوان آناں ہما آزادی ء بنیاد ء منظم کو، لیکن پدا آہاں ہم پی وائی ایم جوڑ کو۔ نوں آنی سوئچ اوور ء من نزانی، بلے مئے سوئچ اوور ء یا شفٹ بوگ ء یا وتی ہما راہ و دگانی بدل کنگ ء بنیادی وجہ ہمیش ات۔ جی، پدا اش چوش بو کہ ہمے سینئر ساتھی کہ بی این وائی ایم جوڑ بوت و پدا بی این ایم ء شکل ء پدا شتاں اسمبلی ء۔ اولی رندا فیصلہ اش کو کہ ما، مطلب، ریئلائز کو کہ ما کار کرت نہ کنگا، شاید ما ادا کوشش کنیں پاکستان فیڈریشن ء تہا۔ اولی رندا شتاں پاکستان اسمبلی ء تہا، اسمبلی ء تہا نشتاں۔ گڑا اسمبلی ء مز اے بو کہ باز دیر نہ گوست، ہمے بی این ایم پدا دو ٹکر بو، ادا اختر مینگل گروپے جوڑ بو تو ڈاکٹر حئی گروپے جوڑ بو۔ اے نظریاتی بھی نہ اتاں تو اے سیٹ اتاں، اے چی اتاں ادا؟ من شمئے یک غلط فہمی دور کئی، تاریخ ء را صحیح۔ اچھا، شما 88 ء تہنا بی ایس او ء گوں بی این ایم ء پارلیمانی یا جمہوری سیاست کتا، ووٹ و الیکشن ء کتا۔ تو 70 الیکشن ء بی ایس او ء کہ استیں انٹی سردار ء و نیپ ء ڈاکٹر حئی بی ایس او ء چیئرمین بوتا، کسے آ او چے آئی ء کلات ء سیٹ ء کسے مقابلہ کتا و ایم این اے بوتا۔ بی ایس او ء او غوث بخش بزنجو سپورٹ کرتگ گوں نیپ ء دوران ء بی ایس او۔ بی ایس او آ ٹائم ء نیپ ء گوما ہمگرنچ ء۔ ہو۔ میر صاحب ء سپورٹ کتا، نواب خیر بخش ء سپورٹ کتا، نواب اکبر شہید ء سپورٹ کتا، سردار عطا اللہ ء سپورٹ کتا۔ تو من گوشگ لوٹی کہ بی ایس او ء، اچھا، دومی نیمگا بی ایس او عوامی ء اینٹی سردار ء ٹوٹلی امان اللہ گچکی ء کمپین چلائینتا مکران ء۔ آ پیپلز پارٹی ء بوتا۔ اے تاریخی حقائق آں سر۔ بی ایس او ء ہر وخت ء ووٹ و الیکشن ء گپ جتا۔ ہاں، نوں یک سیکشنے کہ ہستیں آ بی ایس او آزاد ءِ شکل ءَ، آ ووٹ و الیکشن ءِ گپاں نہ، بی ایس او آزادی ءِ گپاں، لیکن ساری ترا و درسیں ووٹ و الیکشن ءَ بی ایس او گون بوتگ گوں جا۔ آ دوران باقی جی ہو۔ جی، جی، باقی جی۔ دومی گپا من کلیئر کنگ لوٹیں کہ ما کہ من شتگ اتاں انگلینڈ ءَ، سردار عطا اللہ مرحوم ءِ ما مہمان اتوں۔ پدا شہید ءِ پت من برتگ ءَ علاج ءَ۔ گڑا سردار صاحب ءَ من ءَ گوشتگ ءَ کہ نوکیں الیکشن کہ بوگا ایں، شما بایدیں وت ماں وتا یک راہے درگیجے، تاکہ ما اے ثابت بکناں کہ تنی وقتی بلوچستان ءِ توکا قوم دوستیں مردم است۔ خیر، چونکہ ما آئی ءِ منتوار اتوں کہ منا آئی ءَ منا باز سپورٹ کتگ ءَ اے آپریشن ءِ دوران ءَ ما آئی ءِ مہمان اتوں۔ او اگاں اختر گوں شما اتکوں، گڑا آئی ءَ بزورے۔ آ ٹائم ءَ آئی ءِ ہما کہ کنفیڈریشن والے چی نا، آ چو سک افیکٹیو نے، بلوچ، پختون، سندھی، کسے نا، ہما چینے جوڑی کتا کنفیڈرل بیسس ءَ۔ من کہ ادا اتکوں، ما ہمے سنگتانی گوما حال احوال کو، ما شتاں نواب صاحب ءِ کرا، نواب اکبر شہید ءِ کرا۔ آئی ءَ گو کہ سکیں شریں گپے، بایدیں ما شما یک جاگہ بہ بندے۔ پدا ما شتاں میر صاحب ءِ کرا۔ میر صاحب ءَ گو کہ ما پچا میر صاحب ءِ گوما ہم زیادتی کتگ ءَ کہ ما 15 20 سال ءَ متواتر میر صاحب ءِ خلاف اتاں۔ ہو۔ میر صاحب ہم مجبوری ءَ چہ ما چی۔ تو میر صاحب ءَ گو کہ من اے اتحاد ءَ نیائیں۔ آئی ءَ یک دو لفظ استعمال کو، آہاں ادا ما استعمال نہ کئی۔ تو گڑا اختر ما درست کہ استیں نواب اکبر خان شہید ما بی این اے جوڑ کو، الیکشن ءَ شتاں، سے چار سیٹ ما کٹے، سے ما کٹے، کہ اختر کٹے، باقی نواب صاحب ءِ گاں۔ ما ادا یک، من وتی نوکیں کتاب ءِ توکا اے نبشتہ کتا، بلے انو تک آب ءَ تئی دیما اے گپاں ہم ایر کئی۔ جی۔ ما کہ بی این اے جوڑ کو، ما جے یو آئی ءِ گوما گپ و تران کو، ما اے نتیجہ سر بوتاں کہ ما حکومت جوڑ کناں۔ و مئے وزیر اعلیٰ نواب اکبر بگٹی شہید۔ گڑا من و اکرم شتگ اتاں سردار اختر جانی کرا ریلوے سوسائٹی آئی ءِ لوگا۔ تو منا گوشی کہ سردار عطا اللہ گوشگائیں کہ شما مولویاں دیما کنے، شما اپوزیشن ءَ بنندے۔ آ زمانہ ءَ موبائل نیست ات، گڑا لائن ءِ نمبر ءِ سرا من سردار صاحب ءَ را گوشت کہ سردار صاحب، ما فیصلہ کتا کہ ما نواب صاحب ءَ را وتی لیڈر کناں و جے یو آئی ہم تیار ایں و دیمترا مسلم لیگ ہم تیار بوتگا۔ اور سردار ءَ گو کہ منی رائے ہمیش ایں کہ شما اپوزیشن ءَ بہ بئے، جے یو آئی ءَ را بگشے حکومت جوڑ کن۔ ما چو پریشان بوتاں باز، اچھا ما چو سیاسی کارکن اتاں، سک پختہ نہ اتاں، بلے چو ناسرپد ہم نہ اتاں۔ مطلب چو لاجکی نہ دا، منطقی نہ سمجھارینتے کہ وجہ چی ایں، فائدہ چی؟ نہ دا، رندا میں منطق سمجھا اتکاں، یا نو اے بری من نہ گوشی، من کتاب ءِ توکا لکھتگاں، بلے میں سمجھا نہ ات۔ خیر، ما شتاں، حکومت جوڑ بو، گڑا نواب صاحب ءَ محکمہ پی اینڈ ڈی آئی ءِ واسطہ ایر کو۔ ما دو سے رندانا گوشت، گوشی من وزیر نبی۔ ما پدا سرپد بوتاں کہ مستریں سردار صاحبی نیلگائیں۔ گڑا ای دورانا آ بی این ایم ءَ شامل۔ بی این ایم ءَ کہ شامل بو، ای دورانا بچا تو حکومت ءَ روئے، کمزوری بازاں، شری بازاں، بلے کمزوری گیشتراں۔ تو ای دورانا آئی ءَ ما محسوس کو پارٹی ءِ توکا کہ اودا لابینگ شروع۔ اختر جان، اچ ساری، ای دورانا مئے الیکشن بوتاں، 89 ءَ اولی مئے کنونشن بو۔ گڑا سنگتانی ایوبی خاص طور ءَ رائے ہمیشہ کہ اختر جانا شما وائس پریزیڈنٹ بکنے، سینئر وائس پریزیڈنٹ۔ مئے بازیں سنگتاں اختلاف دا، بلے ما گو شریں ما کناں، ما کہ کو ایوبی گوشگے سر، ایوب جتکی ءَ۔ گڑا ما کہ دیما شتاں، آستہ آستہ چون ما محسوس کو کہ پارٹی ءِ توکا لابینگ بوگا ایں اگینسٹ پارٹی، اگینسٹ نواب صاحب۔ او ای لابینگ ءَ را سپورٹ کنگا ایں، خاص طور ءَ چہ ایوبی آ ٹائم ءَ پارٹی ءِ سرا مزنیں اثرے ہستا، ایوب جتکی۔ او وحید۔ وحید بلوچ ءِ۔ بلوچ صاحب۔ تو ایشاں انچو کو، کو، کو آخری آ گوشی کہ شما استعفی بدیے۔ سینٹرل کمیٹی ءَ چونکہ مئے میجورٹی ءَ، ما گوشت بچار انچو کٹ کٹ ءَ فائدہ نہیں۔ رندا ما محسوس کو ہو، ای و باز سیونٹیز ءِ کسیں گپ ہم بوگا نواب صاحب ءِ بارہ ءَ۔ گڑا ما نوں سرپد بوتاں کہ نوں مسئلہ گڑبڑ ءَ۔ آخری ءَ ما اے فیصلہ کو، ما شتاں نواب صاحب ءِ کرا کہ نواب صاحب، اچھا، اے دوران ءَ ما نواب صاحب ءِ سرا اے زور داتگا کہ تو بی این اے یک ساری ترا ما شما یک معاہدہ ہمچینے کتا، معاہدہ نے زبانی جمع ہمچینے بوتا کہ ما بی این اے را پروگرامے دیں، تو بیا پروگرامے بدے۔ نواب صاحب ہم پروگرام نہ دا۔ آخری ما گو نواب صاحب، ما آہانی خواہش ہمیشہ کہ ما کہ درو کاہاں گڑا نواب صاحب ءِ میجارٹی ختم بی۔ آ مطلب وزیر اعلیٰ نہ بی۔ بلے ما ڈاکٹر رئیس صاحب ءَ، دمرزی ءَ، مول بخش شہید ءَ، یاسین ءَ، ما ہمے فیصلہ کو کہ جی ما گڑا استعفی دیاں، ما وزیر صحت اتوں، اکرم اسپیکر ءَ، ما استعفی دیاں، بلے ما ٹریژری بنچ ءَ ننداں، ما اپوزیشن بنچ ءَ نہ ننداں، پرچا کہ چو مہ بی کہ نواب صاحب در کنگ بہ بی او بے عزت بہ بی۔ ما نواب ءَ گو نواب صاحب ما استعفی دیاں، بلے ما تئی کشا ننداں گو۔ ما نشتاں گو جا۔ 90 ءَ ہمیشیں کسے پدا وا ڈیزالو بوتاں۔ تو اے دوران ءَ آخری مئے میٹنگ کہ بو بی این ایم ءِ، آ کسے کراچی ءَ بو، گولی مارا۔ تو اودا ما چارے نوں ما نشت کو نہ کناں۔ ما پدا امبلی ما ایوب ءَ گوشت کہ یار ایوب، ما شما ساری ءَ یک جنجالی ءَ 86 ءَ شتگن ءَ، مہربانی بکنے، ما شما نوں امیکیبلی شما وتی راہ ءَ بروئے، ما وتی راہ ءَ رواں۔ گڑا ہمیدا چی بی این ایم ایشاں مینگل جوڑ کو۔ 90 ءَ ما کہ الیکشن ءَ شتاں، اے درمیان ءَ مئے گڑبڑ چالو اتاں۔ 90 الیکشن ءَ پد گڑا بی این ایم مینگل او بی این ایم ہئی جوڑ بوتاں، پدا بی ایس او مینگل او بی ایس او پجار ہمیدا پدا جوڑ پرشتاں گو۔ ما کہ پرشتاں، پدا بی ایس او ہم پرشت۔ اے قصہ ہمیش ایں۔ ایشی ءِ توکا ڈاکٹر، نظریاتی مسئلہ نہیں۔ او۔ ہچ نظریاتی مسئلہ۔ ڈاکٹر ایوب بلوچ ءَ را، ڈاکٹر ایوب زہری، آئی ءَ را ما انٹرویو گپتگ، آ دوران بی ایس او سیکرٹری جنرل بوتگ، من نزاناں تو گوش داشتگ یا اناں، بلے آ وتی انٹرویو ءِ تہ گوشگ ءَ کہ ہمے دوران آئی گوشتگ ات کہ چیئرمین غلام محمد من خیال ءَ نہ بوتگ، گڑا آ بی ایس او ءِ حوالہ چہ ہمے سینٹرل کمیٹی ءَ شما نشتگ گوں بی این ایم ءِ گا۔ گڑا اے بقول ءِ آئی ءَ گوشی کہ سجیں سینٹرل کمیٹی ءِ تہا اختر مینگل، وحید بلوچ اور ایوب جتک یک نیمگے بوتگاں، باقی سجیں سینٹرل کمیٹی یک نیمگے بوتگ۔ گڑا اے ڈکٹیٹرشپ اور اے مجبوری یعنی وجہ چی بوتگ؟ سر، ما لہتیں سنگت بوتگاں، ما تنظیمانی پشت و پوش ءِ سخت خلاف بوتگاں۔ فرض کن، واجہ مول بخش کسیں گوشتہ ہر وقت ءَ کہ تنظیم ءِ پارٹی ءِ نہ پروشگ یک وت کامیابی یے۔ ما مزنیں وجہ منتے کتا، ما نوں لکھتگاں بازیں چیز، او ما تفصیلاً بی این ایم ءِ، بی این اے، بی این پی ءِ سرا مانی کار تقریباً باز مکمل ایں، بلے منی کتاب کہ آگاہ ایں، تکانسریں زند، بلے ایشی ءَ چہ پد من چو آئی ءَ شائع کئی۔ جی، دگہ نوکیں پارٹی نیمگا کمو مرچیگیں حالتانی سرا کہ شما انی مطلب ادا چی آہتاں، بی این وائی ایم و بی این ایم ہوں جدا بو، وتی وڑا بو، ایشی ءَ چہ رند پدا بازیں سیاسی پارٹی جوڑ بوتاں، ادا کہ فرض کن پی این پی ءَ اور بی این پی ءَ انضمام کو، آ ہوں پدا چار چار دڑا۔ بلے درائیں جاگہ ہم چارا چوشیں خاصیں بقول تئی ءَ نظریاتی چیزے آئیگا نہ ایں، نہ گندگا نہ بئیگا، درا یا تو سیٹ آں یا تو لیڈرشپ ایں یا ہمے چیزاں عہدہانی سرا آں۔ بلے انی شما درہا، درینانی ما گپاں، شما درہا قوم دوستی ءِ، قوم پرستی ءِ، نیشنلسٹ پارٹی وتر گوشے، ہمے قوم دوستی سیاست کنگا اے۔ اے بہر و بانگ، اے پرشت و پروش، آیا وفاق ءَ را نقص، فائدگ دئیگا نہ آں؟ دومی گپ ایش ایں کہ شما سرپد بے کہ شمارا گمان نہ بی کہ آؤکیں وہداں بی این پی یا نیشنل پارٹی شہ نیشنلزم ءِ نعرہ چہ دست کش باں، اگر رنگ اے وڑ، اگر جاور حال اے وڑ بہ باں؟ واجہ من تئی گوما یک عرضے کیں، بچار، اے شما یک کوسچنے کنے کہ بایدیں ما یک بباں۔ یکی سک شریں گپے۔ بلے ما یک بوتگانی نتیجہ چے در اتکا؟ ما بی این اے جوڑ کتا، ما بی این پی جوڑ کتا، نیپ ءِ جوڑ کنگا، من ترا نیپ ءِ بارہ ءَ کسے نا، نواب اکبر شہید ءَ کہ آ گپ جتگاں، آ گوشی ما سجیں کمپین چلائینتا نیپ ءِ گوما، ما ایبڈو ءَ بوتگوں، منا کسے یحییٰ خان ءَ پیغام دیم داتا کہ جی تو درخواست بدے، من ترا آزات کی، انچو کہ اندگہ سیاستداناں کتا۔ منی ذہن ءَ بوتا کہ اگاں منی سنگت لوٹاں، گڑا منی پارٹی بلے، گو کہ آ نیپ ءِ ممبر نہ بوتا، لیکن نیپ ءِ سمپتائزر بوتا۔ منی سنگتاں درخواست نہ داتا، پارٹی ءِ نیمگا من ہم درخواست نہ داتا۔ من کمپین چلائینتا، کمپین ءَ نیپ کامیاب بوتا۔ اولی میٹنگ ءِ توکا منا گوشگ بوتا کہ اکا نیپ ءِ ممبر نہ ایں، آ چہ پارٹی ءِ میٹنگ ءَ در بے۔ یک برے گوشتگی، لہتیں گوشی کہ محمود عزیز کرد ءَ گوشتا، دومی رندا زمرک خان ءَ گوشتا، ٹھیک ہے نا؟ تو سینیٹر زمرد حسین ءَ۔ تو من چارتا کہ ادا اے منا گوشگا ہاں وا۔ من پاد اتکگوں، گڑا اے میٹنگ ءِ توکا میر غوث بخش بزنجو نندوک بوتا، سردار عطا اللہ نندوک بوتا، نواب خیر بخش مری نندوک بوتا کہ مرچی آسیں دنیا چاریں نیستاں۔ تو منا کسا نہ گوشتا کہ بنت، من سرپد بوتگوں کہ اوہو، منی سنگت نوں منا نہ لوٹاں۔ چموداں چو اختلافات شروع بی۔ نوں بچا ما یک جاگہ بوتگاں، بلے یک جاگی ءِ نتیجہ چی بوتا؟ ہاں، چہ یک جاگی یا بچا من ترا یک عرضے شمارا کئی نوجوانانا۔ جی، ضرور۔ مئے گیشتریں پارٹی پاکستان ءِ موروثی پارٹی آں۔ ہاں، ما تو ہمے گپ جنیں۔ ٹھیک ہے نا؟ ادا دو سے پارٹی ءَ چی علاوہ، بچا یک پارٹی ءِ توکا سے کوالٹی بوگ ضروری منی نزدیک ءَ۔ نمبر 1، آئی ءِ لیڈرشپ کلیکٹیو بہ بی، نامینیٹڈ مہ بی۔ آؤ۔ آئی ءِ ڈیسیژن کلیکٹیو بہ باں، ڈکٹیٹنگ مہ باں۔ آئی ءِ توکا کرٹیسزم، سیلف کرٹیسزم بہ بی۔ آئی ءِ توکا کسے نا پیر و مریدی مہ بی، سرداری و کسے بزگری مہ بی۔ نو تو اے سیم پیرامیٹراں ایر کن، مسلم لیگ ءَ بگر تا قوم پرستیں پارٹی ہم بیا۔ آیا ایشانی ساخت ہمیشیں، چاہے پیپلز پارٹی بہ بی، جے یو آئی بہ بی، اے این پی بہ بی، بی این پی بہ بی، پختونخوا بہ بی۔ اچھا، ما ہجوم پہ ووٹا و پہ جلسہ ءَ شر ایں۔ پارٹی ءِ واسطہ ترا فکری ہم آہنگی و یکسانیت لوٹی۔ پارٹی واسطہ ہجوم نہ لوٹی، ہو۔ تری توکا نظریاتی یکسانیت بی، فکری نزیکی بی، شعوری نزیکی بی، تو گڑا وتی تو سماج ءَ را ہمے بنیاداں منظم کنے۔ تو من سرپد بیں کہ مئے اتحاد ءِ ضرور ضرورت ایں۔ نیشنل پارٹی اتحاد ءِ واسطہ تیار ایں گوں ہر کسی گوما۔ شاید نوں مارا یک قدرت بلے تو اے گپ مننے کہ بی این پی ءَ را اور نیشنل پارٹی ءَ را چو نظریاتی اختلافات نے؟ من سرپد بیں کہ نظریاتی اختلاف نے، لیکن تنظیمی اختلاف ہست۔ من ہر 3 ماہ، 3 سال، 3 ماہ سر وتی سینٹرل کمیٹی ءَ کئیں، ہر 3 سال ءَ بعد سیشن ءَ کئیں، منی سیشن چینج بی، منی صدر تمامیں عہدیدار چینج باں، بی این پی ءَ نہ باں۔ من چو تفصیل ءَ روگ نہ لوٹی، بلے ایش اتگا کہ اود ءِ تنظیمی ساخت و تنظیمی فیصلہ و نیشنل پارٹی ءِ تنظیمی ساخت ءَ را فرق ایں۔ بلوچ ءِ حوالہ گپ ءِ جنگ ءَ فرق نی، بلکہ آ ما انگت ءَ زمینی حقائقانی مطابق گپ جناں۔ آ واجہ و چما چی باز انوں وزیر و گزیر انگت ءَ چما چی مستریں گپ جناں۔ ما انچوکیں بلائیں گپ جت کو نہ کناں۔ جی ہو۔ یک دگہ یک جستے شے کہ، ادا بلوچ نوجوانان ہما گپ وش باں۔ شعوری گپ ءَ چو دور تنگری۔ میں بازیں چیزیں، بازیں مردم چو ایموشنلی چیزاں چاری۔ نوں قوم سرپد بئیگا، نوں چارگا بازیں چیزاں۔ بلوچ کہ گوشت گئی واد ءَ جناں۔ گڑا واد کہ گئی گڑا چی ءَ جناں؟ بلوچ ءِ وجہ واد کھا گئی۔ جی، راست ءَ چونا یک کشک کہ یکجا بوگ ءَ ما ہمے پرشت و پروشانی کہ گپ آیاں کہ ہر اتحادی بوتہ دومی سال ءَ پدا پرشتہ، آئی پرشگ ءَ گیشتر نقصان داتہ بنسبت اتحاد بوگ ءَ۔ ہمے تہنا اے کار نہ تہنا ادا پارلیمنٹیرین سنگتانی تہ ایں، اے بلکہ ہما آزادی پسندانی تہ ہوں استیں، لٹریچر ءِ تہ ہوں استیں، اکیڈمیزانی تہ استیں، یک شاید یک مائنڈ سیٹ مئے تہ جوڑ بوتہ یا مارا بخشگ بوتہ شہ پاکستان ءِ نیمگ ءَ۔ بلے دومی یک ایشی کہ شما نیشنل پارٹی ایں، نیشنل پارٹی شما کم بدلی آرت وتی نام ءِ تہا کہ مطلب شما انچوش کہ من گوشت کہ پیسر شما گوشتگ ات کہ مئے نیپ ءِ تسلسل ایں کہ آئیگا نیشنل پارٹی اور مردم گیشتر ہمایاں، کار، طریقہ کار گیشتر ہمائیں۔ بلے اے گپ ءَ واضح کن کہ نیشنل پارٹی پدا شما نیشنل پارٹی وتی جوڑ کو کہ ہر بلوچ ءَ دور کو، بلوچستان ءَ دور کو کہ ایشی شما مقصد ہمیش ات شاید کہ ایشی تہ ایدگہ قوم ہوں بیائیں، بلوچستان ءِ درہائیں مخلوقات یا بہر بزوری۔ گڑا دومی جست منی ایش کہ بی ایس او پجار اوں شمئے بی ایس او ایں، گڑا شما بی ایس او ءِ نام ءَ پرچا بدل نہ کنی؟ بدل کنگ ءِ مطلب ایش کہ انچوش کہ پاکستان نیشنل پارٹی امیر صاحب ءِ گا، گڑا آ نیشنل اسٹوڈنٹس کانگریس کرتگ ات، بازیں کنفیوژن نہ بوتگ اتاں۔ اے وڑیں عملے اگاں بکنے، ایشی پازیٹیو اثر درکائیں یا نیگیٹیو؟ واجہ بچار، بی ایس او یک تربیت گاہے کہ بی ایس او ءِ نام ءَ زانگ، بی ایس او ءِ نام ءِ بدل کنگ آ نقصان دہ انت۔ باقی بچتا من کم از کم وتارا نیشنل پارٹی ءِ تمامیں لیڈرشپ وتارا، کارکن وتارا، ما وتارا فکری تسلسل زاناں، ہما بنشت کہ 1920 ءَ عبدالعزیز کرد ءَ، یوسف عزیز مگسی ءَ، عبدالکریم شورش ءَ، فیض جان ءَ، عبدالرحیم مندوخیل، خواجہ خیل ءَ، ایشاں پدا گل خان ءَ، میر صاحب ءَ، ایشاں ایر کتا یا 56 ءَ نیپ ءِ شکل ءَ، تو ما وتارا سرپد باں کہ مئے فکر و ہمائیں۔ بلے آ زمانہ ءِ تضادانا، چونکہ نیپ ءِ زمانہ ءِ مستریں تضاد بوتا، آ زمانہ دنیا دو قطبی بوتا، ون یونٹ ءِ مسئلہ بوتا، ایوب خانی مارشل لا ءِ مسئلہ بوتا۔ آ ہمے پیما آہاں سیاست کتا، لیکن وطن دوستی، عوام دوستی آہانی بنیادی مغز بوتا سیاست ءِ۔ انچو عبدالعزیز کرد ءِ بوتا۔ ما تنی وقتی وتارا ہما تسلسل سمجھاں، گو کہ مئے مشکلات باز آں۔ ما خوش قسمت آں کہ ما وتی پارٹی ءَ را چہ جیونی ءَ بگر تا بارکھان ءَ و بارکھان ءَ بگر تا ڈیرہ اللہ یار ءَ سر کتا، لیکن بلوچ ءِ اکثریت تنگنی گوما گون نہ ایں گونجا۔ من اے دعویٰ کت کو نہ کئیں کہ بلوچ ءِ نمائندہ پارٹی نیشنل پارٹی ایں۔ تنگری بلوچ ءِ میجارٹی ءِ کمٹمنٹ یا آئی ءِ کسیں وفاداری گوں من نیاں۔ من یک جہدے کنگاں۔ باقی مئے کوشش ہمے بوتا کہ ما آئی ءَ را نیشنل نام کہ ما داتا، بیسیکلی ما ایشی ءَ را زرتا چہ 56 ءَ کہ جوڑ بی نیشنل پارٹی، آ عوامی رندا بی، 57 ءَ بیتیں کہ وقتی باشانی کہ آ ٹائم ءَ دو آئیڈینٹیفیکیشن، ہما کہ روسی باں آہانی سمبل نیشنل بی، ہرچی کہ پرو چائنیز باں لیفٹ ءِ توکا آہانی سمبل عوامی بی۔ تو ای ما ہما کنٹیکسٹ ءَ زرتگا کہ ما ادے بلوچ ءَ چہ علاوہ دومی صوبہ آنی فیڈریٹنگ یونٹ آنی ہم سنگت آناں کہ ترقی پسند و قوم دوستاں آہانا ہم گرنچ کناں کہ یک حدی ءَ ما بازیں حدی ءَ کامیاب ہم۔ جی، یک دگہ یک جست ایشی کہ ڈاکٹر صاحب، انچوش کہ تو گپ جت بی ایس او ءِ کہ بی ایس او اور پارٹی آنی نی جست ایشی کہ کوہنیں بی ایس او ءِ اور نوکیں بی ایس او ءِ تہا فرق چی ایں؟ یک مثالے من ترا دیاں کہ کوہنیں بی ایس او من انچوش گوشت کہ پیسرا ہوں بی ایس او پارٹی آنی پابند بوتگ ہوں، بلے بی ایس او یک پاورے بوتگ، بی ایس او یک سرکل بوتگ، سیاسی تنظیمی بازیں چیز بوتگ کہ انوں نیست، یک ایشیں۔ دومی ایشی کہ الیکشن آنی من ترا مثال دیاں، اولی سراں کہ شما آہتے الیکشن ءَ منظور گچکی گر شما نواب، سوری، شما میر غوث بخش بیزنجو ءِ خلاف ءَ اوشتارینت۔ گڑا اے دوران ءَ شما الیکشن ہوں کٹے، بلے منظور گچکی الیکشن ءِ دوران ءَ منظور گچکی ءَ چہ بغیر ما ہمے گوشت کرت کناں کہ زیادہ تر وتی فارم ءَ زر جمع کو، کجام پارٹی ءَ؟ کہ آ اوشتاتگ، آئی زر صرف ہمے فارم ء تو جمع کرتاں، باقی آرا یک کلدارے خرچہ نیات، درہیں قوم ء، درہیں تنظیم ء، درہیں ورنایاں، درہیں مخلوقاتاں وت کرتاں۔ اور مرچیگیں زمانگ ء آتگ ہمے بی ایس او ء مردمان اے وڑ نہ ایں۔ اگاں کسے کہ الیکشن ء اوشتی، آرا 5 کروڑ خرچ کنگ لوٹی، 5 کروڑ سک کم ایں، 20 کروڑ آرا خرچ کنگ لوٹی۔ یک ہما پارلیمنٹ ء آیگ، پٹرول ء نام ء سرا دئیگ، تاں کہ مراعات ء نام ء سرا نوکری ء دئیگ و مردمانی آرگ، اے وڑیں یک چیزے درمیان ء آہت۔ ما ہمے جستوں کہ آ بی ایس او اور اے بی ایس او ء تہا فرق چی آں؟ اگاں ایش وڑیں چیزے آہت، آیا پارٹی ایشانی تہا اے کرپشن آرت؟ بچہ من ترا عرض کن کہ بچہ بی ایس او ء تو کمپوزیشن ء کہ اگاں تو پوسٹ مارٹم کنے، ہما زمانے بی ایس او ء، بچہ آ زمانے بی ایس او ء توکا ہم چو انچو کہ نیپ یک محاذے بوتا کہ آئی توکا کمیونسٹ ہم بوتگاں، جمہوریت پسند ہم بوتگاں، قوم پرست بوتگاں۔ آ زمانہ ہم بی ایس او ء توکا اے رجحانات بوتگاں۔ فرض کن رفیق کھوسو مئے سیکرٹری جنرل بوتا پارٹی ء، بی ایس او ء، بلے آ کمیونسٹ پارٹی ء نمائندگی کتا۔ ٹھیک ہے نا؟ ادا بازیں بی ایس او ء نوجوان بوتگاں کہ آ قبائلی صورت ء متاثر بوتگاں، بازیں سنگت بوتگاں کہ آ فکری حوالہ ء بلوچ بوتگاں، بازیں سنگت بوتگاں کہ آ فکری حوالہ بلوچ ہم بوتگاں، لیکن آ مارکسسٹ ہم بوتگاں۔ تو ای پیمیں رجحانات بوتا۔ من سرپد بیں کہ اے وقتی اگاں تو بی ایس او ء انالائسس کنے، بی ایس او ء یک سیکشنے و ہمائیں کہ مختلف ناماں کارائیں آزادی ء واسطہ۔ ما یہ تفصیل ء نزانی کہ آہانی طریقہ کار چونے، بلے ای بی ایس او کہ پجار ء شکل ء کارائیں او بی این پی ء حوالہ ء کارائیں، ایشانی و پیش ء توکا فرقے استے باز۔ آ زمانہ چونکہ دنیا دو قطبی بوتا، بائی پولر بوتا، اودا بی ایس او ء سنگت نظریاتی وانگ ء زانگ ء سرا زیادہ زورے داتا۔ انو شاید آ پیما سیل و سرکل ء سسٹم نے، لیکچر سسٹم استے، ما یکے کناں، بلے آ پیمے نیاں۔ آ ٹیما پالیٹکس ء توکا انچو کرپشن نہ بوت، انچو کہ تو گو۔ من اگاں بگوشیں کہ منا 2088 ء الیکشن ء 10,000 کلدار خرچ بوتا، کس ء را باور نہ کن۔ او راستی میں دیستگاں ما وت۔ کہ انو ہم چوشیں جاگہ است کہ مئے پیمیں مردمانا بے زر ء مردم ووٹ دیاں، لیکن من اے گپ ء گوں تو 100 فیصد چی کہیں کہ ریاست ء او ادے دومی قوت کا استاں، آ لینڈ مافیا شکلا، آ تیل مافیا شکلا، آ ڈرگز مافیا شکلا، آ لینڈ مافیا شکلا، آہاں سوسائٹی ء توکا یک قسم ء ڈس انٹیگریشن پیدا کتا، مفادات جنگی پیدا کتا، چونکہ ریاست ہم خواہش ہیں کہ ادا خاص طور ء مکران ء نیشنلزم ولگوج بہ بی۔ او آئی ء ولگوج کنگ ء واسطہ ہمیش انت کہ آ ٹوکن ء شکل ء زر دیگ ء ایں مخلوق ء را، زمین ء شکل ء دیگ ء ایں، و دگہ کسے ڈرگ ء سہولت ء شکل ء۔ تو I agree with کہ بھئی آ کہ یک جذبہ پیشا بوتا، آ جذبہ ہم کم ایں۔ و دومی، آ نظریاتی کسے کمٹمنٹ کہ پیشا بوتا، نوں کتاب کلچر ء بجاہ ء ای تئی واٹس ایپ گروپ اتکگاں، تئی کسے چی گوشے، سوشل میڈیا اتکا۔ سوشل میڈیا ترا انفارمیشن داں، ترا وزڈم نہ داں۔ نوں ای تبدیلی اتکگاں، بلے مئے انگتا خواہش ہمیش ایں کہ بی ایس او ء انوں پس کا کنونشن بوگا ایں، مئے 9، 10، 11 نا کوئٹہ بی ایس او پجار ء۔ مئے کوشش ہمیش ایں کہ من روچ پہ روچ نوکیں لیڈرشپ بیاراں تاکہ بی ایس او چو یا نیشنل پارٹی چو روکیں آپ ء پیما بروتے۔ اگر لیڈرشپ یکی بی، انچو کہ آپ یک جاگہ بوشتی گہی، انچو کسے سیاسی کارکن، سیاسی پارٹی ء اگاں یک جاگہ بوشتی تو آ کستے یک وقتی کہ کیا گہی۔ آئی ء را فلو کنگی۔ پاکستان ءِ بدقسمتی ایں کہ ادا موروثی پارٹیاں، ادا ٹرو پارٹی ءِ کہ آہانی الیکشن بہ باں، آہاں انٹرنل ڈیموکریسی بہ بی، آ پیمیں خدوخال نیستاں۔ مئے کوشش ہمیش ایں کہ ما بی ایس او ءِ توکا و نیشنل پارٹی ءِ توکا مثبتیں رجحاناتانا دیما بہ بروں۔ اے چون نیشنل پارٹی جندے گیشتر و ہمے وڑ انگو مرکزی سطح چارے ساری ڈاکٹر عبدالحی ءَ بار بار ہمایا، بار بار ہمایا، پدا نی تو ئے، شما ئے، شما نزاناں چنچو سال تک بے۔ نو اے درہیں پارٹیانی تہ اے ہستاں کہ پدا یک کشے کہ لیڈر ءِ کار، من ترا یک جست کہ لیڈر ءِ کار ما ونتگ ات جاگہی کہ لیڈر ءِ کار فالوور پیدا کنگ نہ ایں، لیڈر ءِ کار لیڈر پیدا کنگ ایں۔ مئے مخلوقات فالوور پیدا کنگ ءِ پشتا ایں عموماً۔ باز ہم جا لیڈر ویژنری بہ بی، لیڈر وتی لیڈر پارٹیسپیٹری بہ بی، ٹھیک ہے نا، او پرو پیپل بہ بی، آ کہ استیں اویئر بہ بی، لرنڈ بہ بی۔ بدقسمتی ءَ مئے کرا آ زمانہ ءَ وانگ ءِ رجحانات سک باز بوتا، مرچاں وانگ ءِ رجحانات سک کم ایں۔ نو مئے کوشش ہمیش انتگا کہ ما بی، ٹھیک ہے، ڈاکٹر صاحب بوتا، ڈاکٹر ءَ پد کسے واجہ حاصل بوتا، پدا من اوں، بلے مئے ہر تلوسا کوشش ایں کہ ما چینج بیاراں۔ آئی ءَ گوشن نا کہ شما چہ ما دفتر ہے کہ چینج تہنا پرماننٹ ایں، دنیا ءِ توکا ہچ پرماننٹ نہیں۔ جی ہو، چینج تہنا پرماننٹ۔ جی ہو، ہر وہد ایں کہ ہر وہد ءِ واسطہ ہما تو اگاں نوکیں وہد ءَ ما مدام اے گپ ءَ جناں کہ تئی اگاں سیاست بہ بی یا پالیٹکس بہ بی یا مذہب بہ بی یا تئی شاعری و ادب بہ بی، ہردیں ہستیں وہد ءَ گوں اپڈیٹ نہ ایں، گڑا آؤٹ ڈیٹڈ ایں نا۔ آ پدا ناکار ایں۔ دگہ یک جستے من ترا کناں کہ فرض کن انو تو چے گوشے کہ انیگیں ورنا بی ایس او ہے، آ گیشتر انچو تجربہ ءَ چہ بعد، مطلب ما گپ جا گھنٹہ ءَ مارا گیش ایں، ما ہمے گپاں کہ چی نقصانات، چی فائدہ۔ نو انچو تجربہ ءَ چہ بعد نو تو شما چے گوشے کہ بی ایس او ءِ سنگت گیشتر مطلب سیاسی نیمگا وتی توجہ و دلگوشا بدیاں یا کہ وانگ ءِ نیمگا توجہ بدیاں؟ اچھا، اے شروع ءِ سوال اے۔ منی نزیک ءَ بی ایس او ءِ سنگت ہر دو کاراں بکناں، سیاست ہم بکناں، بواناں ہم۔ سیاست بے وانگا نہ بی، او قوم بغیر سیاست ءَ جوڑ نہ باں۔ منی وتی ذاتی رائے ایں کہ بی ایس او ءِ سنگت بواناں ہم و سیاست ہم بکناں۔ چو نہ ایں کہ یکے گوشی تہنا من وانی، وانی، اے وقت ہستا، اے ٹرینڈ ہستے کہ بلوچ ءِ گیشتری سنگت یا یک بلائیں چینے کہ آ تہنا پروفیشنلزم ءِ نیما روگا ایں، آ تہنا وانگا ایں۔ گوں سیاست ءَ انٹرسٹ نہ ایں۔ دگہ یک طبقہ ءِ کہ سیاست کنگا ایں، دگہ یک طبقہ ءِ کہ دوئیں کنگا نہ ایں، نہ سیاست کنگا ایں، نہ وانگا ایں۔ گڑا بی ایس او انچو چیئرمین، انچو زمانگ ءَ چہ بعد ما کایاں گنداں، گڑا بی ایس او ءَ نوں پدا ایکس کیڈر آں، درا نشتگ آیاں، یا تو این جی اوز آنی تہا آیاں، یا تو دگہ انچوش جاگہے مطلب کارے کنگ ءَ آیاں، بلے چوشیں آیانی آؤٹ پٹ سماج ءِ تہا، چاگرد ءِ تہا نیاتکا کہ بی ایس او ہما بنیاد ءِ سرا جوڑ بوتا، پدا اے وت ہما جاگہ ءَ بوشتاں۔ منی خیال ءَ اے گپ چو مکمل راست نہ ایں۔ وجہ بازیں چیئرمین آں، آہاں وتی علاقہ ءِ توکا کار کتا۔ نہ، چو میجارٹی ءِ من گپاں، چو لہتیں است کہ آزادی نیمگ ءَ شتا، اللہ نظر ہوں چیئرمین بوتا یا گپ راست ایں، بلے اش انت کہ ما نوں یک دو میٹنگ کتا گوست ہما سنگتانی گوما کہ آنی تعلق گوما ایں۔ مئے و تمام لیڈرشپ یا و بی ایس او ورکر بوتا یا بی ایس او لیڈر بوتا۔ ہرچی کہ نیشنل پارٹی ہے گے، میجارٹی نہیں بلکہ 99% وڑے نہ وڑے آ بی ایس او ءِ گوما تعلق دار بوتگاں۔ نوں مئے انوں فرض کن مئے کوشش ایں کہ بی ایس او ءِ ہما چیئرمین گوما کہ نزیک ءَ تقریباً 10 12 باں، نوں آہاں ما کوشش کنگاں ٹاسک اورینٹیشن دیگاں۔ فرض کن واجہ خیر جان ءَ وتی علاقہ ءَ داشتہ، مرچی ہم الیکشن بہ بی، اگاں سرکاری بلی، آ وتی رزلٹ کاری، چیئرمین مہراب ایں، چیئرمین علیم ایں، اودا واحد رحیم ایں، نادر قدوس ایں۔ تو مئے کرا ماشاءاللہ گنج ایں۔ او چیئرمین آنی گنج ہر جاگہ۔ چیئرمین چو زیادہ گپ گوشگ نہ بیت۔ ڈاکٹر صاحب، دگہ یک جستے ما گیشتر بی ایس او چیئرمین آناں عموماً ما کرتگاں اور وت ما پٹتا، لوٹتا، چارتا کہ یک بی ایس او یک آرگنائزیشن ہے اور آرگنائزیشن آنی، یعنی اگاں آرگنائزیشن ہے، گڑا آرگنائزیشن آنی ما شما مانا درا وانندہ مردم زاناں کہ آنی تا چی بیت اور مردم ہما اکیڈمک طریقہ کار چون باں۔ بلے بی ایس او ءِ ورنا ءِ سنگت بلوچ من دیستگ کہ بی ایس او ءِ تہا یاں، آ بی ایس او ءِ، یعنی کہ لیڈرشپ ءَ ہم دستیں، گڑا سکیں کوآپریٹیو ایں یک طبقہ ءِ زانگ بیتیں بلوچ ءِ تہا اسٹوڈنٹ، اور خاص کر بلوچ اسٹوڈنٹ اور ہما کہ بی ایس او ءِ تہا یاں ایکٹیو آں۔ آ ایون کہ کسی ءَ را خونی ءِ ضرورت بہ بی دینت، چندہ بہ بی دینت، پرسنل بہ بی، قومی بہ بی، ہر چیزے بہ بی، اے وھد ءَ گون انت گوں۔ بلے ہمے مردم پدا باندات روچے روتیں بیوروکریسی ءِ تہا یا کہ پوسٹے ءِ سرا یا کہ اسمبلی ءِ سر روتیں دگہ جاگہے ءَ، اے پدا آ نہ بی۔ ایشی وجہ چی ایں گڑا؟ لینن ءَ گوشت کہ اے مڈل کلاس کہ ہستے نا، اے سکیں خطرناکیں طبقہ اے۔ ایشی ءِ توکا ہر دو رجحانات تو اگاں ونتا۔ جی، جی۔ اے انقلابی ہم ہستیں، اے اپورچونسٹ ہم ہستیں۔ تو ایشی ءِ توکا ہر دو وجہ رجحاناں۔ ما اگاں بگوشینے کہ ایشی ءِ توکا قربانی دیوک، شہید بوتوک ہم گوناں، و بلے ایشی ءِ توکا ہمے مردم گوناں کہ تو گوشت، بچا اے طبقہ اے۔ و مرچی باندا بچا ہما کہ زی آہانا ہچ نہ بوتا، مرچی آہانی طبقاتی حساب برز بوتا۔ او آہانی تو رویہ ہاں کہ گندے، آ چو جاگیردارانہ و سردارانہ ہاں۔ حالانکہ آئی ءِ سماجی حیثیت آ نہ جاگیردارے نہ سرمایہ دارے، بلکہ غریبیں ڈکے ئیگے۔ بلے چونکہ آئی ءَ را آئی ءِ طبقاتی حیثیت نوں بڑتا، نوں آ وتارا گوشی نا، من و نوں 70 شاعر ءِ مٹوں۔ اے لینن ءَ گوشتگ نا کہ ایشی ءِ توکا ہر دو رجحانات است۔ آؤ، ایش ما ونتگ ایشی بارے۔ دگہ یک کسانیں جستے ایش انت کہ شما مئے اسکالرے، مئے سیاسی استادے، لیڈرے، یک قوم سجے شمارا فالو کنگا ایں۔ شما چے گوشے کہ بی ایس او ہما مقصد ءِ ہاترا کہ جوڑ بوتا، آیا بی ایس او کامیاب بوتا وتی ہما مقصد ءَ تک انی؟ سیاسی کارکنے وتارا گوشی نہ، لیڈرے ہم نہ ہوں۔ منی نزیکا بی ایس او کہ ہما مقصدانی خاطرا جوڑ بوتا، آئی ءَ یک حدے ءَ ہما مقصد پورا۔ منی جندے مرچی بی ایس او ءَ بچار، بی ایس او ءَ اے درسیں پارٹیاں بچار، نیشنل پارٹی، بی این پی، عوامی، فلانا، ملیٹنٹس، درسینانی توکا بی ایس او ءِ کیڈرز، آئی ءِ لیڈر گوناں۔ بی ایس او اے ریجن ءِ توکا منی نزیکا اے ریجن ءِ توکا آ یک سماجی تبدیلی ءِ مستریں ذریعہ انت، خاص طور ءَ بلوچ سماج ءِ من گپ ءَ جنگاں۔ اگاں بی ایس او مہ بوتیں تو نہ من لیڈر بوتوں، نہ دگری لیڈر بو۔ اے بی ایس او ءِ وجہ ایں۔ بی ایس او اے ہر کس گوشی بچن، ہما نوں مضمونی لکھتا، ہمے کتاب ءِ توکا مئے سرا یک تنقیدے کہ بی ایس او سیاسی لیڈراں پولنگیں کتا۔ یک تنقیدے۔ ایشی ءِ جواب کہ مرچی بی ایس او ءَ ہمینچو کنٹریبیوشن کتا، چاہے علمی حوالہ بہ بی، پروفیشنل حوالہ بہ بی، پولیٹیکل حوالہ بہ بی، منی کریڈٹ بی ایس او ءَ را رو، ہرچ حوالہ بی ایس او ءَ را رو۔ اے نہ من زبانی گوشگا ہوں۔ منا بی ایس او ءَ منی تربیت کتا، منا سرد و گرم و لوار ءِ برداشت کنگ ءِ صلاحی داتا، و نوں منا اے حیثیتی داتگی۔ تو من سرپد بیں کہ اگر تو آئی ءَ را 100% نہ گوشے، بس آئی ءِ یک حدے ءَ تک بی ایس او ءَ بلوچ سوسائٹی ءَ را، بچا مرچی کہ تو ایشاں گندگا ئے، اے تمامیں لیڈرشپ بی ایس او ءِ پیداوار ایں۔ روایتی لیڈرشپ کم ایں۔ جی ہاں۔ روایتی لیڈرشپ ءَ تو بچارے، چاہے ملیٹنٹ بہ باں، چاہے ڈیموکریٹس بہ باں، one way or other way, they belong from BSO. جی، جی، ڈاکٹر صاحب، آخری جست ایں، شما سیاسی حوالے ءَ پلیٹ فارم جوڑ کو قومی، کہ قومی تشخص ءَ، وتی قومی پجار ءَ، کہ وتی شناخت ءَ بچاریناں، کہ وتی قومی شناخت ءِ ہاترا گیشتر گپ ہمے کائیں گوں مستریں ہما حوالہ ءَ کہ من گوشگ ءَ اتاں کہ گڑا پدا شما شتے اسمبلی ءِ تہا، شما پاکستان اسمبلی ءِ تہا سیاست کنگ ءَ۔ نوں جست اش ایں کہ آیا پاکستان ءِ اسمبلی ءِ تہا شما بلوچ قومی شناخت ءَ بچارینت کرت کنے؟ شمئے شناخت پاکستانی بیتیں یا بلوچ بیتیں؟ بچا واجہ، منی جند تو اے ملک ءَ را یک کثیر القومی ریاستے سرپد بی کہ ادا بلوچ، پختون، سندھی، پنجابی، سرائیکی ہزارانی سال ءِ پدریچ ایں کہ آئی سرزمین ءِ سرا ایں۔ او ای گپاں منی جند کم از کم منگ ءِ واسطہ تیار نہ ایں کہ اسمبلی تئی قومی شناخت ءَ را ختم کن۔ اگاں مرچی ما اسمبلی ءَ مشتینوں، شاید منی گپ کس ءَ گوش نہ داشت۔ اسمبلیانی، پارلیمنٹانی وتی اہمیتے۔ ما مرچی ہر کجا ڈپلومیٹ ءَ گنداں، گوشی واجہ شمئے قومی اسمبلی اور صوبی اسمبلی ءَ چچو ممبراں؟ نوں ما ستر جناں ادا، واجہ مارا اسٹیبلشمنٹ ءَ نیشتا، ایشی ءَ نیشتا، آئی ءَ نیشتا، آہانی کہ ہما کہ سنگ و شائم ایں، آ پارلیمنٹ ایں۔ منی تئی گوما یک اضافی گپے جی، اگر تئی کرا ٹائم ہستیں۔ جی، جی، ہاں، بالکل۔ کہ بلوچ ءَ را باید ہمیشہ کہ 70 ءَ آ کنفرنٹیشن ءَ مشتے۔ بلوچ ءِ و سندھی ءِ سماجی ساخت یکے ءَ۔ سندھی ءَ حکومت کو، مرچی سندھ ءِ قومی تشخص ءَ را کہ یک زمانے ءَ زبان و پیر بوتگاں، مرچی آئی ءِ قومی تشخص ءَ را پیپلز پارٹی بچائینگا ایں۔ میر صاحب، تو تصور کت کو نہ کنے کہ پیپلز پارٹی ءَ 70 ءَ بگر تا مرچی چنچو انسٹیٹیوشن جوڑ کتا۔ مرچی بلوچستان ءِ میجارٹی ٹاپ چین کہ استیں آ سندھیاں بیوروکریٹس۔ تو منی ایشا کہ اگاں نیپ کنفرنٹیشن ءَ مشتیں گوں پیپلز پارٹی ءَ، او آ ولی خانی پچے سرا مشتیں، میر صاحب ءِ پچے سرا بشتیں، شاید مرچی بلوچ ءِ سماجی حیثیت و آئی ءِ ادارہانی توکا مضبوطی سک باز بوتگا۔ لیکن بچانا تو قومانا ادارہ جوڑ کننت، واجہ قوم پہ تہنا نعرہ جوڑ نہ بی۔ تو مرچی تعلیمی ادارہ جو، اگاں ہم نیپ ءَ بولان میڈیکل کالج جوڑ مہ کتیں، یونیورسٹی جوڑ مہ کتیں، ما ایمانداری ءَ گوشیں کہ من ڈاکٹرے نہ بوتوں۔ ما آ زمانہ تھرڈ ڈویژن نہ بوتگوں، سیکنڈ ڈویژن نہ، سیکنڈ ڈویژن بی ایم سی ءَ رستا، دگہ جاگہ نہ رستا۔ تو قومانا ادارہ لوٹی، چاہے سیاسی ادارہ بہ بی، چاہے معاشی ادارہ بہ بی، چاہے کسے ادبی ادارہ بہ بی، لبزانکی، تو گڑا یک قومے جوڑ بی۔ من اے گپ ءِ حقا نہ اوں کہ جی پارلیمنٹ مردماں را ہراب کن، مردماں را ہراب تئی تو وت بے۔ اگاں ریاست بلوٹی ترا بہا بکنی تو بہا مبے تو نہ بے۔ تو من سرپد بی کہ مئے انوں مستریں ناکامی ایش انت کہ ما پارلیمنٹ ءِ توکا تمامیں بلوچ قوم ءِ نمائندگی ءَ کنگا نیاں۔ ہما روچا کہ پارلیمنٹ چہ سیاسی کارکناں پر بہ بی، اے سردار و نواب و کسے اے کم بہ باں، تو من سرپد بی کہ تو گڑا یک شتریں آوازے ءَ بلوچ ءِ قومی تشخص ءَ، بلوچ ءِ جغرافیائی تشخص ءَ، بلوچ ءِ جغرافیائی ہم کسے تھریٹ آئے۔ تباہ کرتا ہو۔ او آئی ءِ کسے ساحل و وسائل ءَ را تو گڑا بچائینت کت کنے، تو آئی ءِ زبان ءَ را بچائینت کت کنے۔ مرچی ما شما نندن ءَ کہ جی بلوچ ءِ زبان، بلوچی و براہوئی ہر دو کسے خطرہ ہاں۔ ایشی ءَ را تئی ریاستی ادارہاں کہ تئی دست بی، من 2.5 سال ءَ دیستگ انت واجہ کہ ما اکیڈمیز ءَ پروموٹ کتا، من کہ استیں گلان ءَ پروموٹ کتا۔ تو منی جندے ذاتی رائے ہمیش انت کہ برے برے ما کہ تہنا سوچیں، من گوشیں دریگتے کہ نیب گوں پیپلز پارٹی ءَ کنفرنٹیشن ءَ بشتیں و آئی ءَ بلوچستان ءِ ادارہ جوڑ بکتیناں، مرچی چیف سیکرٹری ہم بلوچ بوتیں، آئی جی ہم بلوچ بوتیں، و تمامیں کسیں تئی اہمیں ادارہانی توکا آ بلوچ بوتیناں، شاید بلوچ ءَ را اے تشخص ءِ خطرہ نہ بوت۔ جی، بلے بازیں ٹیم باں، ما نہ گوشاں شما نہ کنے، بازیں چیزاں ہما قانون پاس باں، پدا امپلیمنٹ نہ باں، بازیں کاراں ہمے گپ بقول تئی ءَ کہ بلوچ شاید یک جا نمائندگی نہ ایں، یک شما جدا پارٹی تہا یا جدا پارٹی تہا، ایشی وجہ۔ فرض کہ یک مثال ما ترا دیں کہ 18می ترمیم ہے، 18می ترمیم شمئے وابے بوتا۔ جی۔ ما میجارٹ، ما یک جاگہ بہ مست، 70 ءَ نیپ یک جاگہ بوتا، بلے میجارٹی ءَ نہ بوتا، جے یو آئی ضرورتی بوتا۔ ما یک جاگہ بوتگاں، بی این اے جوڑ کتا، ما کسی میجارٹی۔ تنی وقتی قوم پرستانہ مجموعی صورتا بلوچستان ءَ اکثریتی حمایت حاصل نہ ایں۔ ایشی ءِ واسطہ مارا جہد کنگ ءِ ضرورت ایں۔ جی، منتوار آں واجہ، تئی وہد منظور باز، تئی باز سرپدی تو مارا دا، مارا بازیں چیزاں۔ باز مہربانی شا۔ سلامت بات واجہ، منتوار آں تئی وہد منظور۔ جی، مڑاہداریں چاروکاں، شما اشکنگا اتت، ما گپ کنگا اتاں گوں واجہ ڈاکٹر عبدالمالک صاحبا کہ آ گوستگیں زمانگا چہ بگر تک روچ مروچی ءَ بی ایس او ءِ یا کہ بلوچستان ءِ پارلیمانی پارٹی یا کہ بلوچستان ءِ پارٹیانی سر گپ کنگا ہا، بلے یک گپے واجہ ءَ کمو چہ ایدگہ مردماں کہ جتگ ات، آ جتا ات، آ ایش ات کہ بی ایس او ہر وہد ءَ کہ پرشتہ، گڑا بی ایس او نظریاتی حوالے نہ پرشتہ، بی ایس او ذاتی یا کہ لیڈرشپ ءِ لالچ و حرص و ہوس ءِ رنگ ءَ پرشتہ، اور بی ایس او پرشگ ءَ بلوچ نیشنلزم ءَ را بازیں حد ءَ تک نقصان داتہ۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت ءُ دیمیں مراگش ءَ زندمان وش با۔